أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب الإجارة. بۇ ئىجارىگە بېرىشنىڭكى بابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. آجر يؤاجر إجارة. استأجر يستأجر استئجار. أجر يؤاجر أجرا دەيدۇ ئەنە. بۇ ئەسلى ئىجارەت دېگەن گەپ آجر يؤاجر مؤاجرة دەپ كېلىشى كېرەك، ئەمما مؤاجرة دەپ كەلمەي بۇنىڭكى، مەسدىرى ئىجارەت، يەنى پىئالەتۇن ۋەزنىگە كېلىدىكەن. قىتال دېگەندەك شۇنداق كېلىپ. بۇ ئەمدى ئىجارىگە بېرىش دېگەن گەپ ئەمدى بۇ. ئەمدى بۇ ئىجارىگە بېرىش دېگەن گەپنىڭكى ئۆزىنى بۇ يەردە بۇ ئىمام بەغۋى رەھمەتۇللا ئەلەيھ كىتابۇل بۇيۇنىڭكى بۇ ھېلىقى بابنىڭكى تەھتىگە كىرگۈزۈپ بۇنى شۇنىڭكى بىر تارمىقى قىلىدىكەن بۇ ئادەم. ئەمدى پىقھىي كىتابلارنىڭكى ئۆزىدە بۇ كىتابۇل ئىجارەت، كىتابۇل مۇساقات، ئاندىن كېيىن ئۇنىڭكى ئالدىدىكى، مەسىلەن، كىتابۇل ئارىيەت، كىتابۇل غەسب، ئۇنىڭدىن كېيىن كىتابۇ ئىھيائۇل ئەمۋات، يەنى ماۋات، كىتابۇل لۇقەتەت دېگەن ئايرىم بىر كىتاب قىلىدۇ. ھېلىقى كىتابۇل بەيئىگە ئۇ ئالاقىدار ئەمەس. ئەمدى مادەم كىتابۇل بەيئىنىڭكى ئىچىگە كىرىپ، بۇ مەسابىھ سۈننە دېگەن كىتابىنى، يەنى مۇشۇنداق قىلىدىكەن. چۈنكى ھەممىسىدە كىتابۇل بەيئى، يەنى بەيئىدىن ئىبارەت بولغان، يەنى ئېلىم سېتىمدىن ئىبارەت بولغان بىر نەرسىچۇ بار. شۇ بولغاندىن كېيىن شۇ ئېتىبار بىلەن شۇ بەيئىنىڭكى بىر تارمىقى دەپ مۇشۇنداق چۈشەنچىگە ئاساسەن قىلىدىكەن. ئەمدى بۇ ئىجارە دېگەن نېمە؟ ئىجارە دېگەن ئەسلىدە بۇ ئەقىلدە مۇنداق ئويلىغان بولساق، ئۇ چاغىمىزدا ئەقلىي تەرەپتە بۇ دۇرۇس ئەمەس. چۈنكى ئۇ ئىجارىگە ئالدى، ئىجارىگە بەردى دېگەن گەپنىڭكى ئۆزى ئۇ مەدۇم بىر نەرسىنىڭكى ئۆزىنى بۇ ئادەم سېتىۋالغانچۇ بولغان بولىدۇ. مەسىلەن، بىر ئادەم مانى خىزمەتچى، يەنى ئىشلەتتى دەيلى. ئىشلەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ما ئىشلەتكۈچى ئادەم ئىشلەنگەن، ئىشلىمەكچى بولغان ئادەمنى، مەسىلەن، ئايلىقىنى ياكى كۈنلۈكىنى يا ھەپتىلىكىنى، مەن مانچە پۇلدىن دەپ ئالىدۇ. مەن مانچە پۇل بېرىمەن، بىر كۈن ئىشلىسەڭ يا بىر ھەپتە ئىشلىسەڭ، كۈنلۈك مانچە پۇل ياكى ئايلىق مانچە پۇل دەيدۇ. بۇ ئادەم تېخى ئۇ ئىشلىگەن نەرسىنىڭكى ئۆزىنى، ئۇ ھېلىقى دېگەن نەرسىنىڭكى ئۆزى تېخى ئۇ ئىشلىگەن نەرسە، ئۇ ھېلىقى ئىش تېخى يوق. يوق بولغاندىكى يوق نەرسىنىڭكى ئۆزىگە بۇ ئۈچ نەرسە بولسىمۇ، مەسىلەن، ئالغۇچى، مەسىلەن، ساتقۇچى ھەم پۇل، مۇنداق بولسىمۇ، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ھېلىقى ئىشلەنگەن ئىشلەمچى بولغان، يەنى ئىش، يەنى مەبىئ بولغان نەرسە تېخى يوق. يوق بولغاندىكى بۇ ئەقلىي تەرەپتە مۇنداق قىلساق، ئۇ يوق نەرسە سېتىۋېلىشنىڭكى ئۆزى، يەنى مەبىئ بولغان نەرسىنىڭ ئۆزى نېمە بولۇشى كېرەك بۇ يەردە؟ بولۇشى كېرەك. ئۇ بولمىغاندىكىن ئەسلى ئەقلىي تەرەپتە بۇ دۇرۇس ئەمەس. ئەمدى ئەقلىي تەرەپتە بۇ دۇرۇس، يەنى مەدۇم بىر يوق نەرسىنىڭكى ئۆزىنى سېتىش، بۇ بەيئىنىڭكى ئاساسىي رۇكنى بولغان مەبىئ، مانا بولمىغاندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ بولمايدۇ. ئەمما پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىكى ھەدىس ۋە ئۇنىڭدىن باشقا قۇرئانى كەرىمدە بۇ توغرۇلۇق، مەسىلەن، شۇئەيب ئەلەيھىسسالامنىڭكى نېمىسى بار، ئەنە، ھېلىقى قىسسىسى بار. شۇئەيب ئەلەيھىسسالامنىڭكى، يەنى شۇ شۇئەيب ئەلەيھىسسالامنىڭكى، شۇ نېمە، مۇسا ئەلەيھىسسالامنىڭكى قىسسىسى بار. مۇسا ئەلەيھىسسالام مانا شۇئەيب ئەلەيھىسسالام قېشىغا ئۆزى، مانا بۇ ھېلىقى 8 ياكى 10 يىللىق ئۆزىنى ئىجارىگە بەرگەنلىكى، شۇنىڭكى قارشىلىقىدا ئاندىن كېيىن قورسىقىنى باقىدىغان ھەم ئاۋۇ قىزنىڭكى بىر مېھرىگە بۇنداق نېمە قىلىدۇ، ئۇنىڭغا كېلىشىدۇ. ئۇنىڭدىن باشقا يەنە ئايەتلەر بار. ھېلىقى، يەنە باشقا ئايەتلەردە، ئۇنىڭدىن باشقا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسى كەلگەن بولغاندىكىن ھەم ئىنسانلارنىڭكى بۇ نېمىسى، بۇ ئېھتىياجى. شۇ ئېھتىياجغا ئاساسەن بۇنى قىلمىساقچۇ بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن ئىسلام دىنىمىز بۇ ئىجارىگە بېرىش، ئىجارىگە ئېلىش دەيدىغان مانا بۇ ئىشنىڭكى ئۆزىنى نېمە دېدى، ئۇنى مانا رۇخسەت دېدى. ئەمدى ئىجارە، ئۇجرەت دەيدۇ، ئەسلى ئەجەرە يەجىرى ساۋاب ئالدى دېگەن گەپ. يەنى ئۇ ئىشلەپ ئۇ ئادەمنىڭكى قارشىلىقىدا بىر نەرسە ئالدى دېگەن گەپ. يەنى ئەجىر بەردى دېگەن گەپ، ئاللا ساۋاب بەردى دېگەن گەپ. ئەسلى مەسىلەن ئۇجرەت دەيدۇ، ئۇجرەت دېگەن ئۆچرەت دېگەن گەپ. ئەسلى ئۇجرەت دېگەن گەپ. يەنى ئۇ ئادەمنىڭكى ئىشلىگەن نەرسىنىڭكى قارشىسى دېگەن گەپ بولىدۇ. بۇنىڭكى ئۆچرىتى قانچە پۇل دېگەندەك مۇنداق بىر گەپ. ئانداق بولغاندىن كېيىن بۇ ھېلىقى ئۆچرەتنىڭكى ئۆزى بۇ ھېلىقى ياكى مائاش ياكى ئىش، بۇنى نېمە قىلىدۇ؟ كۆزچۇ تۇتىدۇ. بىز ئەمدى ئىجارىگە بېرىپتۇ، ئىجارىگە ئېپتۇ دەيمىز. يەنى يەنە بىر تەرەپتە كىراغا ئېپتۇ، كىراغا بېرىپتۇ دېگەن نېمە ئۇ؟ گەپ ئەمدى. بىرىنچى پەسىل. ئابدۇللا مۇغەپپەل رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئابدۇللا، مانا دېدى سابىت ئىبن زەھھاك. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم توستى مۇزارەئەتتىن ۋە بۇيرۇدى مۇئاجىرەتكە. دېدى ئەمدى. يۇقىرىدا بىز بابۇل مۇساقات ۋە مۇزارەئات دېگەن بابنىڭكى ئۆزىدە، مانا بۇ مۇزارەئەتنىڭكى قايسى تەرىپىدىن مانا باشتا توسقانلىقى، ئۇنىڭدىن كېيىن بۇنى رۇخسەت قىلغانلىقىنىڭكى ئۈستىدە دېدۇق. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام توستى دېگەن گەپنىڭكى ئۆزى ھېلىقى، ئاۋۇ باشتا ياكى بولمايدىغان تەرەپكە قاراپ نېمە قىلغان بۇنى ئۇنداق مۇزارەئەت قىلىشىپ، ئۇ ئىشنى قىلماڭلار دېگەن. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇھاجىرەتكە، يەنى ئىجارىگە بېرىپ، مانا بۇ نەرسە كىرالاپ، يەنى كىرالىغاندىن كېيىن ئۇ نەرسە يا ئىشلەتكەندىن كېيىن بىر ئادەم ئىشلەپ بەرسۇن، ئۇنىڭ قارشىسىغا سىلەر ئۆچرەت، يەنى بۇ ئۇنىڭكى ھەق، مۇنداق بېرىڭلار، ئۇ نېمە ئۇ بولىدۇ دېگەن. شۇنى قىلىڭلار دېگەن. ۋە دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭدا مەن ئىجارىگە بېرىپ، ئىجارىگە ئالىدىغان مۇنداق بىر ئىشلارنىڭكى ئۆزىدە ھېچقانداق بىر نېمە يوق، چاتاقچۇ يوق دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ما ھەدىسچۇ مۇشتاقچۇ دېگەن. ئانداق بولغاندىن كېيىن ئىجارىگە بىر نەرسە بېرىپ، بىر نەرسە ئېلىپ، ئاشۇنداق قىلسا بۇ نېمىكەن؟ ئىسلام دىنىمىزدە دۇرۇسكەن دەيدۇ ئەمدى. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنى ھىجامەت قىلدۇردى. يەنى قانچۇ ئالدۇردى. قان ئالدۇرغاندىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قان ئالغۇچى بولغان كىشىگە شۇ قان ئالغۇچى كىشىنىڭكى ئەجرىنىچۇ بەردى. ھەققىنىچۇ بەردى. ئەمدى ھەققىنى بەرگەندىن كېيىن، يەنى دېمەك، بۇ ھېلىقى ھىجامەتتەك بىر نەرسە قىلىدىغان بولسىمۇ، يەنى دوختۇرلۇق دەيلى، مەسىلەن، قان ئالدى، قان قويى، قان تەكشۈرتتى دەپ ئاشۇنداق قىلسىمۇ، مانا بۇ ئۇنىڭكى نېمىسى بولىدىكەن، ئۇنىڭغا ئىش ھەققى بەرسە نېمە ئىكەن، ئۇ دۇرۇس ئىكەن. يەنى بۇ نېمە، ئۇ دۇرۇس. ۋە يەنە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇرنىغا نېمە قىلدى؟ دارىچۇ قۇجدۇردى دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ئىستىئاتە، ئىستىئاتە دەيدۇ، ئەسلى سۇئۇت دېگەن، ما بۇرنىغا چىقىدىغان، مۇشۇ داۋاملىق يا سۇ ئېقىپ تۇرىدىغان، يا بىر نەرسە چىقىپ تۇرغان، ئاشۇ نەرسىنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئەرەبچە تىلدا سۇئۇت دەيدۇ. ئەمدى بۇ بۇرنىغا ھېلىقى دارى بىر نەرسە قۇيغانلىقىنىڭ ئۆزىنى مانا نېمە قىلدى؟ ئۇنى دارىلىدى. يەنى بۇرنىدىكى يارىنىڭكى ئۆزىنى دارى قۇيۇپ، ئۇنداق دارىلىدى، دارى ئىشلەتتى دېگەن گەپ. بۇ ئىستىئاتە دېگەن، بۇ نېمە، قايسى بابتىن؟ ئىپتەئەلە بابىدىن. ئىپتەئەلە يەپتەئىلۇ، ئىپتىئال بولغاندىن كېيىن ئىستىئاتە، يەستەئىتۇ ئىستىئات بولغان بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى سۇلاسى مۇجەررەت سۇئۇت كەلگەن بولىدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قارىغان چاغنىڭ ئۆزىدە مۇشۇ بۇرنىدا بىر ئاشۇنداق يا بۇرنى كېسەل ياكى بىر نەرسە ئاقىدىغانمۇ ياكى بولمايدۇ. بىر خىل بىر شۇ چاغنىڭ ئۆزىدە بىر نېمە بوپتىكەن. مانا بۇنى شۇ بۇرنىنىڭكى ئۆزىدىمۇ شۇ ھېلىقى ھەججامنىڭكى قېشىغا كېلىپ، مۇشۇنى نېمە قىپتىكەن؟ داۋالىتىپتىكەن. داۋالاتقاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭكى ھەققىنى نېمە قىپتىكەن؟ ئۇنى بېرىپتىكەن. يەنى دېمەك، بۇنداق قىلىش نېمە ئىكەن؟ ئىسلام دىنىمىزدا بۇمۇ ياخشى كەسىپ، بۇنى ھالال كەسىپ ئىكەنلىكىچۇ، بۇنىچۇ بىلدۈرىدۇ. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەبەرمىدى ئاللا تائالا ھېچقانداق بىر پەيغەمبەرنى تارىختىن بۇيان. ھېچقانداق بىر پەيغەمبەرنى ئەۋەتمىدى. مەگەرلا بولسا ئۇ پەيغەمبەر نېمىنى قىلدى؟ قوي، پاتا باققانتى دەيدۇ. مانا تارىختىن بۇيان، مانا ئۆتكەن پەيغەمبەرلەرنىڭكى ھەممىسى دېگۈدەك، مانا ئاساسەن پاتا باققان. بۇنچۇ پاتىچۇ باققان. مانا مۇسا ئەلەيھىسسالام، ئەنە، شۇئەيب ئەلەيھىسسالامنىڭكى ئۇ پاتىسى باققان. ئۇنىڭدىن باشقا داۋۇت ئەلەيھىسسالام دېگەنلىدەك ئاشتاق پەيغەمبەرلەرنىڭكى ئاساسىسى بۇ پەيغەمبەر بولۇشتىن بۇرۇن ياكى كېيىن پەيغەمبەر بولۇشتىن بۇرۇن پاتا بېقىش دېگەن ئىشنىچۇ ئۇلىچۇ قىلغان. يەنى دېمەك، بۇ يەردە پەيغەمبەرلەرنىڭكى ئاساس، يەنى قىلىدىغان ئىشنىڭكى ئۆزى بۇ نېمە قىلىش؟ ئاساسەن چارۋىچىلىق، دېھقانچىلىق. بۇ يەردىن نېمە چىقىدۇ ئاساسەن؟ شۇ چارۋىچى، دېھقانچىلىق، باغۋەنچىلىكتىن ئىبارەت بولغان بۇ كىشىلەردىن ئاساسەن ناھايىتى ئوبدان ئادەم چىقىدۇ. ئەمما ئۇنىڭدىن باشقىچۇ، مەسىلەن، تىجارەتمۇ ياخشى. تىجارەتنىڭكى ئۆزىنى مەن توغرا بىر شەكىلدە قىلماق ناھايىتى نېمە ئۇ؟ تەس. مەن تىجارەت قىلدىم دەپ، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئۇ نېمە قىلىپ قويىدىغان ئىش بار. مانا بىردەم يالغان گەپ قىلىپ قويىدىغان، مۇشۇنداق بىر ئىشلار ناھايىتى نېمە قىلىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ناھايىتى جىقچۇ بولىدىغان گەپ. مانا بۇ قوي باققان مۇشۇنداق ئىشنىڭكى ئۆزى، بۇ ناھايىتى جىق. چۈنكى پەيغەمبەر بولۇشتىن بۇرۇن قوي باققان ۋاقتىمىزدا قوينى ئۆزى، مانا قوي دېگەن ناھايىتى ھېلىم، ناھايىتى جاپالىق، ناھايىتى سەبرىنى تەلەپ قىلغان نەرسە. ھەر بىرسىدىن بىردىن بىردىن ئۇ ئادەم ئۇ قوينىڭكى ئۆزىگە مانا ئۇنىڭ دىققەت قىلمىسا شۇ بولمايدۇ. مانا بۇ شۇنداق قىلىش ئارقىلىق ھە، ئۇ پەيغەمبەرنىڭكى ئۆزىنىڭ ھەم سىياسىي، ھەم كىشىلەرنى ئىدارە قىلىش، ھەم ئۇنى يېتەكلەش جەھەتتە شۇ ئاللا تائالا بۇ پەيغەمبەرلەرنى يېتىشتۈرۈش ئۈچۈن شۇ پەيغەمبەرلەرنىڭكى ئاساس دېگۈدەك ھەممىسىنى مانا پادىچى بولغان. يەنى دېمەك، مۇشۇ چوڭ ئىشلارنى قىلغان ئادەمنىڭكى ئاساسىي كۆپىنچىسى، يەنى خالىس ما دىنىي تەرەپتىن بولغان مۇشۇ ئىشلارنىڭ كۆپىنچىسى مۇشۇ دېھقان، چارۋىچى ۋە ئۇنىڭدىن باشقا باغۋا نېمىدىن، باغۋەنچىلىك ئىشلاردىن چىقىدۇ. بۇ دېمەكچى، ئەمدى شۇ. دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا ئەسھابلىرى دېدىكى، ۋە ئەنتە، سەنمۇ شۇنداق قىلدىڭمۇ؟ دېدى. دېگەندىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھەئە، مەنمۇ نېمە قىلغان؟ مەنمۇ پاتىچۇ، پاتىۋاتقانتىم، دېدى. دەپ پەيغەمبەر شۇنداق دېدى. بەردىم مەن، باقتىم مەن، بىر مۇنچە قۇرۇش، بىر مۇنچە سېلىتقا ئەھلى مەككە ئۈچۈن. ئەھلى مەككە ئۈچۈن بولغان بىر مۇنچە نېمە بارتى، ئۇلارنىڭكى ئەھلى مەككىنىڭكى قوي، مەسىلەن، كالا ياكى ئۆچكە دېگەندەك مۇشۇنداق بىر نەرسە بارتى. مەن ئاشۇنى بىر قانچە سېلىتقا، يەنى دىنار ئەمەس، بىر قانچە سېلىتقا مۇشۇنداق نېمە قىلدىم، باقتىم دەيدۇ. ئەمدى قارارىت دېگەن قىراتۇننىڭكى نېمىسى ئۇ؟ جەمئىسى. قىرات دېگەن 1 دىنارنىڭكى، مەسىلەن، ئالتىدىن بىرى. مەسىلەن، 1 دىنار دېگەن قانچە ئەمدى 1 دىنار؟ مەسىلەن، 3.5 گرام ئەتراپىدا كېلىدۇ. 3.5 گرام بولغاندىن كېيىن، يەنى يېرىم، يەنى دېمەك، يەنى بۇ يەردە ئەمدى، بۇ يەردە ئاساسەن 600 گرام كۈمۈشنىڭكى قارشىلىقىدا. يەنى 1 دوللار، 1.5 دوللار ئەمەس، يەنى بۇ ھېلىقى قارىغان چاغدا 60-70 سېنت ئەتراپىدىكى ئاشۇ دوللارنىڭ قارشىلىقىدا مەن پاتىچىلىق قىلىتتىم دەيدۇ. يەنى دېمەك، بۇنىڭدىن نېمە چىقىدۇ دېسە، ھەتتا پەيغەمبەر بولغان ئادەمنىڭكى ئۆزىمۇ، ئۆزى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بىر قانچە ھەدىسلىرىدە بار. بىر ئادەمنىڭكى ئىشلەپ قىلغان نەرسىنىڭكى ئەڭ ياخشى، ئەڭ پاكىز ئىش قاۋۇسى ئۆزى قولدا بىۋاسىتە ئۆزىچۇ قىلغان. مانا ئەڭ ياخشى شۇ دېگەن. ئاندىن ئۇنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا ئاشۇ ئىشنىڭ ئۆزىنى كىچىك كۆرمەي، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە 1 سېنت. يەنى بۇ قارىغان چاغدا بىر كۈنلۈك ياكى بىر ئايلىق، مانا شۇنداق بولۇشى مۇمكىن. ئەمدى قىرات دېگەن گەپنىڭ ئۆزى نە دېگىنىمىزدەك، بۇ 1 دىرھەمنىڭكى ئالتىدىن بىرى بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھېلىقى 3.5 گرام ئەتراپىدا، بۇ ھېلىقى 1 دىرھەم، مەسىلەن، 3.5 گرام ئەتراپىدا يا 3-4 گرامغا يېقىن. مانا مۇشۇنداق بولغاندىكىن، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئۇ 1 دىرھەم ھازىرقى نېمىمىزنىڭكى ئۆزىدە مانا 3.5 گرام، 4 گرامغا يېقىن بىر نەرسە. ئۇنىڭكى ئالتىدىن بىرى بولغان بولغاندىكىن، ئۇ چاغدا 700 گرام، يەنى 700 ھەل ئەش ئەتراپىدا شۇنىڭغا ئىجارە بېقىپتىكەن. يەنى دېمەك، مۇشۇ ھالال كەسىپ بولسۇن. مانا ھالال كەسىپ، پاكىز كەسىپنى قىلىمەن دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىشنىڭكى بېرىدىغان، ئۇ ئىشنىڭكى قىلىدىغان ئىشنىڭكى، مەسىلەن، ئۇنىڭ ھەققى تۆۋەن بولسۇن، مەيلى يۇقىرى بولسۇن، تۆۋەن بولسىمۇ، ئۇ ھالال بولغان بولسا، ئۇ ناھايىتى ئۇ ياخشى ئىش. ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن جىق تاپسام بولدى، جىق ئالسام بولدى دەپ ئۆزىنى چوڭ تۇتۇۋېلىش، ئۇ نېمە ئەمەس، ئۇ لايىقچۇ ئەمەس. مانا بۇ پەيغەمبەرلەرنىڭكى نېمىسى بۇ؟ ئادىتى. چۈنكى ھالال كەسىپ دېگەن، بۇ ھالال كەسىپ قانداقلا بولىدىكەن، ئۇ ئىشنىڭكى ئۆزى ھالال بولىدىكەن، ئۇ ھالال يەردىن كېلىدىكەن، ئۇ ھېلىقى ھارام ياكى مەكرۇھدىن نەچچە مىليون، نەچچە تىرىليوندىنمۇ نەچچە ھەسسە نېمە، 1 سېنت ھالال نەرسە ئۇ ياخشى. مانا شۇ ئارقىلىق ئۆزىمىزنىڭ قورسىقىنى، بالا-ۋاقىمىزنىڭكى ۋە ئۇنىڭدىن باشقا تۇغقانلىرىمىزنىڭكى ئاشۇنداق باقساق، بۇنىڭكى ساۋابى مانا ئاللا ئۇنى نېمە قىلىدۇ؟ مانا ئاللا ساۋاب بېرىدۇ ھەم ئاللا ئۇنى قوبۇل قىلىدۇ. ھەر قانچە مىليون، تىرىليونلاپ ئاشۇنداق ھارامدىن تېپىپ، مەكرۇھ بولغان نەرسىدىن، شەك بولغان نەرسە تېپىپ، ئۇنى بىلەن يېسەك، ئىشلەتسەك، بالا-ۋاقىلىرىمىز ئىشلەتسە، ئۇنىڭدىن باشقا مانا بۇ سەدىقە قىلساق ياكى خەير-ئېھسان قىلساق، ئاللا بۇنى شۇ قوبۇل قىلمايدۇ. چۈنكى ئاللا تائالا «ئىنناللاھە تەييىبۇن لا يەقبەلۇ ئىللا تەييىبەن». ئۇنداق بولغاندىكىن ئاللا پاكىز نەرسە قوبۇل قىلىدۇ. بۇ ھېلىقى ھارام بولغان نەچچە مىليون، نەچچە تىرىليون ئاشتاق پۇل بولۇپ كەتكەن نەرسىنىڭكى ئۆزىدىن ئۇ ھارام بولغاندىكىن ئاللا بۇنى قوبۇل قىلمايدۇ. شۇنىڭدەك مانا ناماز، ئىبادەت ۋە ئۇنىڭدىن باشقا بەرگەن سەدىقىنى ھېچنى قوبۇل قىلمايدۇ. ئۇنداق بولغاندىكىن مانا مۇشۇنداق مانا ئىشلەشتىن ئىبارەت بولغان بۇ ئىشنىڭكى ئۆزى ئۇنىڭغا بېرىدىغان ھەق كىچىك بولسىمۇ، مانا داۋاملىق نېمە قىلىش كېرەك؟ ئۇنى ئىشلەش كېرەك. بۇ چۈنكى شۇ ئىشلەشنىڭكى، كەسىپنىڭكى ئەڭ ياخشىسى نېمە ئۇ؟ ئۆز قولى بىلەن بىۋاسىتە ئىشلەش. مانا بۇ بىزگە ناھايىتى جىق دەرسنى شۇ بېرىدۇ. ئۇنداق بولغاندىكىن بىز ئۆزىمىزنىڭكى مانا قورسىقىنى، ئۆزىمىزنىڭ ئېھتىياجىنى قامداش ئۈچۈن قەيەردە ھالال، قەيەردە ئوبدان ئىش بولىدىكەن، ئۇ ئىشنىڭكى ئۆزى بىر ھاراملا بولمىسا، مانا ئۇ ئىشنىڭكى ئۆزى، مانا ئۆزىمىزنىڭكى مۆمىنلىك ياكى ئىسلام دىنىغا كىرىشتىن ئىبارەت بولغان بۇنى ھاقارەتلەيدىغان، كەمسىتىدىغان ياكى مۇسۇلمانلارغا زەرەر يەتكۈزىدىغان بۇنداق بىر ئىش بولمىسا، ئۇنى شۇ جەزمەن قىلىشىمىز شۇ كېرەك. بۇ يەردە مەن ئىشلىمەيتتى، مەن چوڭ ئادەم دەپ ئۇنداق تۇرۇشنىڭ ئۆزى بۇ نېمە ئەمەس ئۇ؟ ئىسلام دىنىمىزدا دۇرۇس ئەمەس. بۇ ئىشلەش ئەسلى ئىنسان مۇشۇ تۇغۇلۇپ، ئۆلگەن قەدەر ئارىلىقتا بۇ ھەرىكەت قىلىدۇ. ھەرىكەت قىلغاندىكىن بۇ ھەرىكەت نېمىدىن ئىبارەت؟ قورسىقى يەيدىغان بىر نەرسە بولمىسا ھەرىكەت قىلالمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن قانداق قىلىش كېرەك ئۇ ئادەم؟ ھەرىكەت قىلىش كېرەك، ئىشلەش كېرەك. بىكاردا يۈرمەي، ئۆمرى بىكارغا ئۆتكەزمەي. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، دېدى ئاللا تائالا، يەنى ھەدىس قۇدسىي. ئۈچ ئادەم بار، دەيدۇ ئاللا. مەن شۇ ئۈچ ئادەمنىڭكى داۋاچىسى بولىمەن قىيامەت كۈنى. مەن ئۈچ ئادەمگە قارشى مەن داۋا ئاچىمەن، دەيدۇ. ئۇ قاۋۇل. بىرىنچى، بىر ئادەمكى بەردى، ئۇ ئادەم مەن بىلەن بەردى. يەنى مېنىڭ سەۋەبىدىن ئۇ ئادەم نېمە قىلدى؟ مېنى ئىككىنچى بىر ئادەمگە بېرىدىغان نەرسىنى بېرىپتۇ. مەسىلەن، نېمە بېرىپتۇ؟ سۆز بېرىپتۇ، ۋەدە قىپتۇ، ئەھدە قىپتۇ. ۋوي، مۇنداق قىلسا تامام. ۋوي، بولىدۇ. ۋوي، ئانى قىلمىشىم، ھە، بولىدۇ، دەپ ئىمزا قىلىپ، قول قويۇپ، ئاغزى دەپ، ئۇنى ماقۇل دەپتۇ. يەنى ئاشۇنداق بېرىپتۇ. بەرگەندىن كېيىن ئۇ ئادەم ئاشۇنى قىلىشقا ئىمكانىيىتى بار تۇرۇقلۇقىغۇ، ئۇنىچۇ قانداق قىپتۇ؟ خىيانەت قىپتۇ. غەدەر. خىيانەت قىلىپ مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن قىيامەت كۈنى بۇ ئادەمنىڭ قارشىسىدا مەن داۋاچى بولىمەن، دەيدۇ. ئاندىن بولغاندىكىن مۇشۇ ۋەدىگە خىلاپلىق قىلىش، خىيانەت قىلىش دېگەن سۆزنى تۇتماسلىق، ئەمەلىيلەشتۈرمەسلىك، ۋەدىگە ئەمەل قىلماسلىقتىن ئىبارەت بولغان مانا بۇ جىنايەت ئەڭ نېمە ئۇ؟ ئېغىر گۇناھ. بۇ ئادەتتىكى ئەمەس. ئەخلاق مانا مۇشۇ يەردىن نېمە قىلىدۇ؟ باشلىنىدۇ. ئەمما ئاللا تائالا، مەسىلەن، ناماز ئوقۇمىغان ئادەمگە مەن داۋا ئاچىمەن، مەن ئۇنىڭ قارشىسىدا، ياكى روزا تۇتمىغان يا زاكات بەرمىگەن دېمەكلىك، بىز ئۇنى كۆرمىدۇق. ئەمما ئەخلاق تەرىپىگە كەلگەن ۋاقىت ئۆزىدە، مانا ئاللا تائالا مۇشۇنداق سۆزلەرنى شۇ دەيدۇ. چۈنكى دېمەك، بۇ ئەخلاق بىر مۇئمىن مۇسۇلمانغا نىسبەتەن بەك مۇھىم نەرسە. مۇئمىننىڭكى مۇئمىن بولۇش، مۇسۇلمان مۇسۇلمان بولۇش، مانا ئىبادەت ئۇنىڭكى زادى ئۇ شەرتى. مانا ئۇنى ئىپادىلەيدىغان نەرسە نېمە ئۇ؟ ئەخلاق، مۇئامىلىسى. ئۇ ئادەم ناماز ئوقۇيدۇ، روزا تۇتىدۇ، ئەمما يالغانچى، كاززاپ، ئالدامچى، خىيانەتچى، قويمىچى. بۇ ئىسلام دىنىغا، مۇسۇلمانلىققا توغرىما بۇ؟ توغرا ئەمەس. مانا ئاللا ئۇ ئادەمنىڭ قارشىسىدا قىيامەتتە مانا داۋا ئېچىپ، سەن نېمە ئۈچۈن مۇنداق قىلدىڭ؟ دەپ ئۆزى قىلىمەن دەيدۇ. تەغلىز. ۋە بىر ئادەمكى ساتتى ئۇ ئادەم ھۆرنى. ھۆر ئادەم نېمە قىپتۇ؟ ئەركىن ئادەمنى سېتىپتۇ. ساتقاندىن كېيىن ئۇ ئادەم ئۇنىڭ پۇلىنى نېمە قىپتۇ؟ يەپتۇ. مانا مۇشۇنداق ئادەمنىڭكى قارشىسىدا مەنچۇ بولىمەن قىيامەت كۈنى دەيدۇ. ئەمدى ھازىرقى دەۋرىمىزدىكى ئۆزىدە بۇ قۇل نېمە، ھۆر، يا قۇل دېگەن نەرسە يوق. بىر ئادەمنى قۇل قىلىپ، ئۇنداق بىر، ئۇ ھېلىقى ھۆر ئادەمنى قۇل قىلىپ سېتىپ، ئۇنىڭ پۇلىنى قىلىدىغان، مانا ئاساسىي جەھەتتىن ھازىر يوق دېيەرلىك دېسەك، يەنى ئومۇمىي جەمئىيەتنىڭكى نېمىسى قېلىپ قالدى. ئەمما ئەمدى ئۇ يەر بۇ يەردە مۇشۇنداق ئادەمنى ئېلىپ قېچىپ، كىچىك بالىنى ئېلىپ قېچىپ ئارقىلىق، ئىش بىر توغرا ئىشلىدى، بىر ئىشلەتسە بىر گەپ. شۇ كىچىك بالىنى ئېلىپ قېچىش ئارقىلىق، مانا ئۇ قۇل جەھەتتە قۇلدەك ئىشلىتىپ ئۇنى، ھەتتا ئۇنى ھارام نەرسىدىن ئىبارەت بولغان ئوغرىچىلىق، يانچۇقچىلىق ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل ئېلىپ قاچتى، خەقنى بۇلاش دېگەن مۇشۇنداق قوشۇن تەشكىللەپ قىلىدىغان بىر ئىشلارنىڭكى ئۆزى، بۇ نېمە ئۇ؟ ئەڭ نېمە بۇ؟ ئېغىرچۇ گۇناھ. مانا بۇ نېمە قىلغان بولىدۇ ئەمدى؟ بالىنىڭ ئۆزى ئەمدى ئۇنىڭكى ئەركىنلىكىنى بوغۇپ، مانا ئۆيگە كىرگەن ۋاقتى ئۆزىدە ئۇنى قىمار ئوينىتىپ، ئۇنى جەزم قىلىپ، ئۇنى ئاتىپ قويۇپ، شۇ ئارقىلىق قىلمىسا ئۇرۇپ مۇشۇنداق قىلىشنىڭ ئۆزى، مانا شەكلىي جەھەتتە رەسمىي بىر خەلقتا كۆرۈنۈش، يەنى جەمئىيەتتە بىر قۇل بولمىسىمۇ، لېكىن يوشۇرۇن بولغان بىر نېمە بولغان، قۇل بولغان بولدى. ئەگەر مۇشۇنداق قىلغان بولسا، بۇ ئادەملەرنىڭ ئۆزىمۇ مانا ئەڭ ئېغىر گۇناھچى قىلغان بولىدۇ. ۋە ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، بەزى ئادەملەرنى، مەسىلەن، يېڭى كەلگەن ياكى يېڭىدىن ئىشقا نېمە قىلغان ئادەم ئۇقماستىن، يا ئۇ ياكى يۇۋاش ياكى نېمە قىلىش ئارقىلىق ئادەم بولغان بولسا، ئۇنى بوزەك ئېتىپ قورقۇتۇپ، مانا ئۇنىڭكى ئاشۇ ئىش ھەققىنى بەرمەي، كەينىگە سۈرۈپ تۆۋەندە كېلىدىغۇ. مانا ئاشۇنداق قىلغان بولسا، بۇنىڭ ئىچىگىمۇچۇ، بۇ مەزمۇن ئىچىگىمۇ بۇ كىرىدۇ. بۇ چۈنكى ئۇنىڭ ھەققى ئۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن، يەنە نېمە قىپتۇ دېسە، مانا يەنە بىرسىگە، مانا بىر ئادەم ئىجارىگە ئېپتۇ بىر ئىشچىنى، بىر ئادەمنى، يەنى ئەجىرنى. ئىشلەيدىغان بىر ئادەمنى ئىجارىگىچۇ ئېپتۇ. ۋاي، ماڭا ئىشلەپ بەرسىلە، ۋاي، بىر كۈنلۈك يا بىر ئايلىق، مېنىڭ شىركىتىمدە ئۇ يەر بۇ يەر ئىشلەپ بەرسىلە دەپتۇ. يا ئېتىزلىقىمدا ھازىرقىدەك، مەسىلەن، دېھقانچىلىق، چارۋىچىلىق، مۇشۇنداق بىر نېمىدە ۋەدە قىلىپ، ھوي، مەن ئىشلەپ بەرسەم، مەن مانچە بېرىمەن دەپتۇ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ ئىجارە ئالغان ئادەم، مانا تولۇق ئېپتۇ ئۆزىنىڭكى ھەققىنى ئوشۇ ئىشلىگەن ئادەمدىن. يەنى ئىشلىگەن ئادەمنى دېگەندە توغرا، مانا 100% قىلىپ بېرىپتۇ. ئىشلەپ بېرىپتۇ دېگەندەك 8 سائەت يا 10 سائەت ئۇ ئادەمنى قانداق قىلسا شۇنداق قىلىپ بېرىپتۇ. مانا ھېچقانداق بىر نەرسە بۇزۇپ چېچىپ، ئۇنداق قەستەن ئۇنداق بىر ئىشنى چوق قىلماپتۇ. قىلمىغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن بۇ ئىجارىگە بارغان ئادەم، ئىشلەتكەن ئادەم بۇ ئىشلىگۈچىگە ئەجرىنىچۇ، ھەققىنىچۇ بەرمەپتۇ. مانا مۇشۇنداق قىلغان بولسا، مانا ئاللا تائالا مەن دەيدۇ، قىيامەت كۈنى مەن ئۇنىڭكى قارشىسىدا داۋاچى بولىمەن دەيدۇ. ئەمدى بۇنىڭكى ئىچىدە ئىككىنچى قىسىم ئاساسىي جەھەتتىن، يەنى مەلۇم شەكىلدە بولسىمۇ، لېكىن بىرىنچى بىلەن ئىككىنچى قىسىم بىزدە ناھايىتى نېمە ئۇ؟ جىق. مانا ئىشلىتىپ، ئىشلىگەن ئادەمنىڭكى ئىش ھەققىنى بەرمەي، ئۇ ئىشلەپ تولۇق قىلىپ بەرسىمۇ، ئۇنى قىلدى، بۇنى قىلدى دەپ ئۇچانى بانا كۆرسىتىپ، ھاي، بىر ئادەمنىڭكى، بىر ئادەمنىڭ قېشىدا ئىشلىدى دېگەن گەپ، يا 8 سائەت، يا 10 سائەت ئۆمرىنى شۇ ئادەمگە مانا بەردى دېگەن گەپ. بۇ ئۆمۈر دېگەن نېمە؟ ئۇ ئادەمنىڭ ھاياتى بىلەن ئوخشاش، جېنى بىلەن ئوخشاش. ئۇ ئادەم ئۇنىڭكى ئۆزىنىڭكى جېنىنى، ئۆزىنىڭ ۋاقتىنى ئۇ ئادەمنىڭ قارشىسىدا بەرگەندىن كېيىن، ئۇ ئادەم شۇ بېرىپ ئىشلەپ دېگەندەك ئىشنى قىلىپ بەرگەندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىشلەتكەن ئادەم جەزمەن ھەققىنى شۇ بېرىشى كېرەك. بۇ ھارام، ئۇنى بەرمىسە. كېچىكتۈرسىمۇ نېمە ئۇ؟ ھارام. تەرى ئاشۇ سىڭىپ، يوقاپ كەتكەن قەدەر، يوقاپ بولغۇچە تەرى ئاشۇ تەۋۇپ ئىشلىسە تەرەپ كېتىدىغۇ. تەر ئاشۇ ھېلىقى يوقاپ قۇرۇپ بولغان قەدەر بېرىۋېتىڭلار دەپ ھەدىس بار، تۆۋەندە كېلىدۇ. يەنە ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، شۇنداق دەپكى، جەزمەن بىر نەچچە نەپەر پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئەسھابلىرىدىن بولغان بىر قانچە نەپەر كىشىلەر ئۆتتىلەر، ئۇلار بىر سۇنىڭ قېشىدا ئۆتۈپ قالدى. يەنى سۇ بار بىر مەھەللىنىڭ قېشىدا ئۆتۈپچۇ قالدى. بىر مەھەللە باركەن، ئۇ يەردە بىر سۇ باركەن. سۇ شۇ مەھەللىنىڭكى سۈيى ئىكەن، قارىغان چاغنىڭ ئۆزىدە شۇنى ئىچىدىكەن، شۇنىڭ قېشىدا ئۆتۈپ قالدى. ئۆتكەندىن كېيىن، مانا ئۇ سۇدا باردۇر. يەنى سۇنىڭكى قېشىدا بولغان مەھەللىدە باردۇر. مانا لەدىغ باردۇر. يەنى لەدىغ دېگەن نېمە؟ چايان چېقىۋالغان بىر ئادەم باردۇر. ياكى سەلىم، ياكى يىلان چېقىۋالغان نېمە باردۇر؟ ئادەمچۇ باردۇر. ئەمدى لەدەغان يەلدۇغۇ لەدىغ دەيدۇ، بۇ يەنى چاقتى دېگەن گەپ، يىلاننىڭكى ئۆزى زەھەر، بىر نەرسە قىلىپ، ياكى چايان، بۇ نەرسىنىڭ ئۆزىنى چاقتى دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە سەلىمە يەسلەمۇ دېگەن سالامەت قالدى دېگەن گەپ، تىنچ قالدى دېگەن گەپ. ئەمدى بۇ ئەسلى بۇنىڭكى مەنىسى سەلىم دەپ كېلىدىكەن. بۇ ھېلىقى يىلاننىڭكى مۇشۇنداق چاققانلىقنىڭ ئۆزىنى سەلم دەيدىكەن. نېمىشقا بۇنداق دەيدۇ دېسە، بۇ ھېلىقى سالامەت قىلىش. يەنى يىلاننىڭكى ئۆزى چېقىۋالغاندىن كېيىن، چېقىۋالغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ زەھەر بەدەنگە ئۆتكەندىن كېيىن ئۇ ئادەم ئۆلتۈرۈۋاتىدۇ. ئۆلتۈرگەندىن كېيىن بۇنىڭغا پال دەيدۇ ئەمدى. يەنى بۇ ئۇنداق ئۆلتۈرمىسۇن بۇ، ۋاي سالامەت قالسۇن دېگەن ئاساستا ئەرەبلەر مانا ئاشۇ يىلاننىڭكى چاققانلىقىنىڭ ئۆزى سەلىم، سەلمە دەپ ئېيتىدۇ. ۋاي سالامەت قالسۇن دەپ، ئەمما ھېلىقى چاققان نېمىسىنى مۇنداق دەپ ئىشلىتىدىكەن. شۇ بۇنى سەلىم دېگىنى. شۇنىڭ بىلەن ئۇلارغا مانا سۇ ئەھلىدىن بولغان، يەنى سۇنى قېشىدا تۇرۇۋاتقان شۇ مەھەللىدىن بولغان بىر ئادەم توغرىچۇ بولدى. شۇ ئالدىغا چىقىپچۇ، ئۇ ئادەملەرگە پەيغەمبەر ئەسھابلىرى توغرا چىقىپ، مانا دېدىكى، ھەل فىكۇم مىن راقىن. سىلىنىڭكى ئىچىڭلاردا بىر سۈپلەيدىغان ئادەم بارمۇ؟ يەنى ئايەت بىر نەرسە ئوقۇش، سۈپلەپ مۇشۇنداق قىلىدىغان، مانا مۇشۇنداقچۇ ئادەم بارمۇ؟ جەزمەن سۇدا. يەنى مانا سۇنىڭكى ئەتراپىدا ياشاۋاتقان مەھەللىنىڭ ئۆزىدە مانا يىلان چېقىۋالغان ياكى چايان چېقىۋالغان بىر ئادەمچۇ بار. دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن مانا ماڭدى، شۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئەسھابلىرىدىن بولغان بىر ئادەمچۇ ماڭدى. ۋاي مەن بار، دەپ. شۇنىڭ بىلەن ئۇ ئادەم ئۇ يەرگە كېلىپ سۈرە پاتىھەنى بىر مۇنچە قويلارغا نېمە قىلدى؟ ئوقۇدى. ئەمدى بىر قانچە قوي بەرسەڭ، مەن ئوقۇپ بېرەي، دېدى. بۇ يەردە ئەلا دېگەن شەرتنىڭ مەنىسىنى بىلدۈرىدۇ. مەن بىر قانچە قوي بەر، قوي بەرگەندىن كېيىن مەن بۇنىڭغا قارىتا مەن ئەلھەمدۇنى يەنە ئوقۇپ مەن ساقايتىمەن دەپتۇ. ھە، ماقۇل دەپ شۇنىڭ بىلەن ئۇ كېلىشىپتۇ، ئۇنىڭدىن كېيىن بۇ يەنە كېسەل نېمە قىپتۇ؟ ساقىيىپتۇ. ساقايغاندىن كېيىن شۇنىڭ بىلەن قانداق بولدى ئاندىن كېيىن؟ بۇ ھېلىقى كېسەلنىڭ ئىگىسى بولغان ھېلىقى ئادەم بىر مۇنچە قويلارنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئەسھابلىرىغا نېمە قىلدى؟ ئەكەلدى. ئەكەلگەندىن كېيىن بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەسھابلىرى بۇنى نېمە قىلدى؟ كەرھ كۆردى. يەنى بۇنى نېمە قىلدى؟ ئۇنى سەت كۆردى. بۇ قانداق بولدى؟ بۇ قۇرئاننى ئوقۇپ تۇرۇپ، سۈپلەپ قويغان قارشىغا بىر مۇنچە قوي ئالساق. يەنى بەزى رىۋايەتتە 100 دانە قوي دەپتۇ. مانا مۇشۇ نەرسىنى ئالغىلى ئۇنىمىدى بۇلار. بۇ قانداق بولىدۇ بۇ؟ دەپ. دېدىلەر ئۇلار، دېدىلەر ئۇلار، ئەخەزتە ئەلا كىتابىللاھى ئەجرەن؟ سەن ئاللانىڭكى كىتابىغا بىر ئەجىر ئالدىڭمۇ؟ ئاشۇ قۇرئاننى ئەلھەمدۇ ئوقۇپ قويۇپ بىر قانچە قېتىم. شۇنىڭ بىلەن ئاندىن سۈپلەپ شۇنىڭ قارشىسىغا سەن بۇنىڭغا بىر ھەق ئالدىڭمۇ؟ دېدى. ھەتتاكى دەپ ئاندىن كېيىن كەلدىلەر ئۇلار مەدىنەگە كەلدى. كەلگەندىن كېيىن دېدىلەر ئۇلار، يا رەسۇلۇللا، مانا پالان ئادەم ئاللانىڭ كىتابىنىڭكى شەرتى، ئوقۇپ بېرىشنىڭ شەرتىگە بىنائەن بىر ھەق ئالدى. ھەق ئېلىپ مۇشۇنداق قوي، 100 دانە قوي بەردى، بۇ بولامدۇ بۇ؟ دېدى. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئىننە ئەھەققە ما ئەخەزتۇم ئەلەيھى ئەجرەن كىتابۇللا، دېدى. جەزمەن بىر نەرسىنىڭكى ئەڭ لايىقراقىكى ئالدىڭىزدا ئۇ نەرسىنىڭكى شەرتىگە بىنائەن ئالغان نەرسىنىڭكى ئەڭ لايىقى، ئەڭ مۇۋاپىق ئوبدىنى مانا ئەجىر جەھەتتە، ھەق جەھەتتە نېمىدۇر؟ ئاللانىڭ كىتابىدۇر. مانا ئاللانىڭ كىتابىنى مانا ئوقۇپ، قۇرئاننى مۇشۇنداق سۈپلەپ، ئاشۇنداق قىلساڭلار، مانا سىلەر ئالغان نەرسىنىڭكى ئەڭ لايىقى مانا مۇشۇ، دېدى. ئانداق بولغاندىكىن، مانا بۇ ھەدىسكە ئاساسەن، ئەمدى بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي رىۋايەت قىلدى. يەنە بىر رىۋايەتتە، ئەسەبتۇم، ۋاي توغرىنى قىپسىلەر، توغرا ئىشقا تېپىپسىلەر، ئاشۇ قوينى ئېلىپ. ئۇنداق بولسا، ئىقسىمۇ، پەيغەمبەر شۇنداق دەپتۇ. تەقسىم قىلىپ بۆلۈڭلار، ئاشۇ كەلگەن ئادەمنىڭ بەرگەندىكى قوينى، قارا 100 دەيدۇ ئەنە. ۋە تېخى ماڭا سىلى بىلەن بىرلىكتە شۇ 100 قوينىڭ ئىچىدىن تەقسىم قىلغان ۋاقىتتا بىر ئۈلۈش ماڭا بۆلۈپ بېرىڭلار، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ھەدىسقا ئاساسەن، بۇ يەردە يەنە بىر ئىككىنچى بابنىڭكى ئۆزىدە يەنە بىر ھەدىس بار. ئەمدى بۇ يەردە مۇشۇ قۇرئاننى ئۆگىتىش ۋە قۇرئاننى مەسىلەن ئۆگىتىپتۇ، دەرس ئۆگىتىپتۇ. ۋە ئۇنىڭدىن باشقا، مانا دىنىي ئىشلارنى بۇ ئادەم ئاشۇنداق ئىمامەتچىلىك ۋە ئۇنىڭدىن باشقا مۇشۇنداق ئۆگىتىش، ئۆگىنىش ۋە ۋەز ئېيتىش، مۇشۇنداق ئىشلارنى قىپتۇ. قىلغان بولسا، بۇنىڭكى ساۋابى ئاللا بېرىدۇ. مەن ئاللا ساۋاب بېرىدۇ دەپ قىلىۋاتىمىز. بۇنىڭ ھېچقانداق ۋاقىت ئۆزىدە ئىنساندىن ئەجىر، يەنى بىر ھەق بېرىدۇ دېگەن ئىش ئەمەس. ئانداق بولغاندىن كېيىن، بۇنىڭكى ساۋابىنى بىز ئاللادىن، ئاللا بېرىدۇ دېگەندىن كېيىن، بىزنىڭكى مۇشۇنداق دەرس ئۆگىتىش، دەرس ئاڭلاش، ئوقۇش، تەرجىمە قىلىش، تەبلىغ قىلىش ۋە ئۇنىڭدىن باشقا قۇرئان ساۋادى چىقىرىش، قۇرئاننى يادالدۇرۇش، مانا، دېگەنلىدەك، مانا، ئەرەب تىلى ئۆگىتىش دېگەنلىدەك دىنىي ئىلىمنىڭكى ئاساس، مانا، بىزنىڭ رايونلىرىمىزدىكىدەك ئاشۇنداق ۋە باشقا يەردىكىدەك ئاشۇنداق ھېچقانداق ھەق ئالماي، ئاشۇنداق قىلىشنىڭكى سەۋەبى بۇ نېمە ئۈچۈن؟ بۇ ئاللا بۇنى ئۆگەتسەك، مۇشۇ ئىشنى قىلساق، ئاللا ئۇ دۇنيادا بۇنىڭكى ساۋابىنى بېرىدۇ دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن بىزنىڭكى نىيىتىمىزدە بۇنى ئاللا ساۋاب بېرىدۇ دەپ قان بولغاندىكىن، بۇنىڭكى ئەسلى ھەققى ئاشۇ دۇنيانىڭكى ساۋابىنى كۈتتۇق. ئەمدى ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم قوپۇپ، بۇنىڭدا ئەجىر ئالسا، يەنى ھەق ئالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەم بۇ دۇنيالىق بولىدۇ، ھەم ئۇ دۇنيالىق بولىدۇ. ئۇنداق ئىش يوق. ئۇنداق ئىش يوق، بولمايدۇ. بۇ ئىش شۇ بولمايدۇ. شۇڭا بۇنىڭغا قارىتا مانا تۆۋەندە كېلىدۇ. بۇنىڭدا مۇشۇ مەزھەپ ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا بۇنىڭدا ئىختىلاپ بار. بۇنىڭغا قارىتا، مەسىلەن، ئىمام ئەھمەد، ئىمام شافىي، ئىمام مالىك قاتارلىق ئالىملىرىمىزنىڭكى ئۆزى، مانا مۇشۇنداق قۇرئاننى مۇشۇنداق ئوقۇپ، سۈرە پاتىھە يا بىر ئايەتنى مۇشۇنداق ئوقۇپ، كېسەللەرگە ئۇنى سۈرتەپ يا ئۆگىتىپ ياكى تەرجىمە قىلىپ ياكى مۇشۇنداق تەبلىغ مۇشۇنداق قىلىش ئارقىلىق، يەنى دىنىي خىزمەت قىلىش ئارقىلىق، مانا مۇشۇنى قىلسا، ئۇ چاغدا بۇنىڭ قارشىلىقىدا ھەق ئالسا بولىدۇ دەپ قارايدۇ. ئەمما ئىمام ئەزەم قاتارلىق ئالىملىرىمىزنىڭكى ئۆزى، ھەنىپىي مەزھەپتىكىلەر بۇنى ئالسىچۇ بولمايدۇ. بۇ ھەتتا ھارام، بەزىلەر مەكرۇھ دەيدۇ. مۇشۇنداق قۇرئان ئوقۇپ، مەسىلەن، ئۆگەتتى، قۇرئان ساۋاتى چىقاردى، تەجۋىد ئۆگەتتى، تەپسىر قىلىپ ئۇنى ئۆگەتتى، ئىلىم-پەن ئۆگەتتى، ئەرەبچە تىل ئۆگەتتى، نەھۋى سەرپ دېگەندەك مۇشۇنداق نەرسىنى ئۆگەتكەن بولسا، بۇنىڭ قارشىلىقىدا ئۇ ئادەم بىر نەرسە ئالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ بولمايدۇ دەيدۇ. شۇڭا بىزنىڭ رايونلىرىمىزدا مانا بۇ ھېلىقى ھاپىزلارنىڭكى مانا خەتمىدىن ئۆتكەن ۋاقتىمىزدا ئۇ ئۆتۈپ بەردى دەپ، ئۇنىڭغا بىر نەرسە قويۇشنىڭكى ئۆزىنىڭكى توغرا بولماسلىقى مانا مۇشۇ يەردىنچۇ كەلگەن. ئەمدى ئىمام ئەزەم مۇشۇنداق بولسىمۇ، لېكىن ھەنىپىي مەزھەپتىكى كېيىنكى مۇشۇ مۇتەئەخخىر ئۆلىمالىرىمىزنىڭكى ئۆزى مانا ئالسا بولىدۇ دەپچۇ بۇنىڭغىچۇ قاراقلىق. ئۇنىڭغا قارىتا مانا مۇشۇ ھەدىسچۇ بار ئەمدى. مۇشۇ ھەدىس ئاساس قىلىقلىق. ئىمام ئەزەم تۆۋەندە كېلىدۇ. يەنە بىر ھەدىسى بار. سەن مۇشۇ ئالغان نەرسىنىڭكى ئۆزى ناھايىتى چوڭ بىر نەرسە ئېپسەن دەپ ناھايىتى تەھدىت ئاساسلىقى بىر مەزمۇندىكى ھەدىسى بار. شۇنىڭغا قاراپ ئىمام ئەزەم بۇنىچۇ ئالسا بولمايدۇ دەيدۇ. كېيىنكى ئۆلىمالىرىمىز بۇنى ئېلىش كېرەك. نېمە ئۈچۈن؟ چۈنكى بۇ ئادەمنىڭكى ئۆزى، مەسىلەن، تۇرمۇش بار، قورساق بار، يېمەك-ئىچمەك بار، بالا-ۋاقىلىرى بار. مانا بالا-ۋاقىلىرى ۋە ھاكازا ئىش بولغان بولغاندىكىن بۇ ئادەم، مانا مۇشۇ قۇرئاننى ئۆگىتىمەن، تەجۋىد ئۆگىتىمەن، مانا خەتمىدىن ئۆتىمەن، قۇرئان ساۋاتى قىلىمەن، قۇرئاننى ياد ئالدۇرىمەن، ھەم سەرپ ئىلمى، نەھۋى ئىلمى دېگەندەك ئۇلۇمۇل ئەرەبىيدىن ئىبارەت بولغان قۇرئان بىلەن ھەدىسقا مانا ئالەت بولىدىغان، مۇقەددىم بولىدىغان، ئاساس بولىدىغان ئىلىملارنىڭكى مۇشۇنى ئۆگىتىشنىڭكى ئۆزى، شۇ يەردە تۇرغاننىڭ ئۆزى بۇ نېمە؟ ئۇ ئادەم مانا ئۆزىنىڭكى ئۆمرىنى شۇنى قىلىمەن دەپ چىقاردى. ئەگەر ئۇ ئادەمنىڭ يەيدىغان، ئىچىدىغان مۇشۇنداق نەرسە بار، ئۇنى كىم قىلىدۇ؟ مەن ئۇ ئادەمنىڭ ئۆزى، مەن قورسىقىم بار دەپ بىرسى ئەكىپ بەرمىگەندىكىن، مېنىڭ قورسىقىم بار، مېنىڭكى مانا ئائىلەم بار، ئۇنى باقمىسام بولمايدۇ دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم بۇنى تاشلاپ قويۇپ، ئەمدى ئۇ ئىشقا ھەممىسى تىجارەتچى بولۇپ، ھەممىسى ئىشلەپ كېتىپ قالسا، ما دىننى ئۆگىتىدىغان، دىننى يەتكۈزىدىغان ئادەم كىم قىلىدۇ؟ كىم ئۆگىتىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە. بۇ يەردە بۇ ئادەملەرنىڭكى ھېلىقى مائاش ياكى پۇلنىڭكى بېرىشنىڭكى ئۆزى ئۇ ئادەم ئۆگەتكەنگە ئەمەس، مانا ئۇ ئادەمنىڭكى ئاشۇ يەردە ۋاقىت چىقاردى. يەنى قۇرئاننى ئۆگىتىپ نېمە قىلغانغا، ساۋابنى زادى ئاللا بېرىدۇ. ئەمدى بۇنىڭكى ۋاقىت چىقاردى، ۋاقىت چىقىپ ئايەت كەسىپ قىلدى بۇ ئادەم، يەنى ئۆمرى قىلىپ ھەرىكەت قىلىپ مۇنداق قىلدى. قۇرئانغا ئەمەس، دىنىي ئىلىمغا ئەمەس. ئۇنىڭكى ئاش ھەرىكەت قىلىپ ماڭغانلىق ئاشۇنىڭكى ھەققىچۇ بولغان بولىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. دىنىي ئالىملار مۇشۇنداق دىننى ئۆگەتكەن، تەبلىغ قىلغان، قۇرئاننى ئۆگىتىۋاتقان مۇشۇ دىنىي كەسىپتىكى مۇشۇنداق ئادەملەر بولۇپ قالغان بولسا، مەسىلەن، قازى قۇزات دېگەنىدەك، مانا مۇشۇ دىننىڭ خىزمىتىنى، خەلقنىڭكى ئىشىنى قىلىمەن دېگەن ئادەمگە نىسبەتەن ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئۆچرەت، يەنى ھەق ياكى بولمايدۇ مائاش، بۇنداق ئىشلەتسە، ئىشلەپ قىلسا نېمە ئۇ؟ دۇرۇس دەيدۇ ئەمدى. مانا ئەمەلىيەتتىمۇ، ئەگەر بۇ ئادەم ئالمىسا ھاۋا يەمدە ئۇ چاغنىڭ ئۆزىدە. بىزنىڭكى رايونلىرىمىزدا ئىمام ئەزەمنىڭكى ئاش گېپىگە ئاساسەن سەل بەك، يەنى، كىچىك. شۇنداق بولسىمۇ، مانا بىزنىڭ رايونىمىزدىكى ئۆلىمالىرىمىز ئاجايىپ ساپ خەلق، يەنى. ساپ بىر ئادەملەر، خالىس كېچە-كۈندۈز ئاشۇنداق ئۇخلىماي، ئاشۇنداق خىتاي تولىمۇ سولىۋاتىدۇ، مانا ئېتىۋاتىدۇ دېسىمۇ، ئۇنى ھېچ پىسەندە قىلماي، شۇنداق قىزغىنلىق بىلەن، ئاللا ماڭا مۇكاپات بېرىدۇ دەپ، مانا مۇشۇنداق ئىشنى چوق قىلىقلىق. بۇ چەت ئەلگە چىقساق، ئۇنداق بىر ئىش ناھايىتى ئاز. ھەممىسى پۇلغا، مائاشلىقكەن. ھەي، بۇ ئويلاپ باقسا، ئاش كىچىككىنە بىر نەرسە ئېلىپ قويسا، چەلپەتچى بىر نەرسە دەپ، ئاشۇنداق مازاق قىلىپ قالدى. ھەي، سەن بىك مېنىڭ ما دىنىمنى، ھالال ھارامنى دەپ بېرىپتۇ، نامىزىمنى ئوقۇتۇپ بېرىپتۇ. مانا خەتمىنى قىلغۇزۇپ بېرىپتۇ، توينى، نىكاھنى قىلىپ بېرىپتۇ. مۇشۇنىڭغا قارىتا سەن بىر نەرسە بەردىڭمۇ؟ بۇ ئادەمنىڭ ئۆمرى بار، بالىسى بار، ھاۋا يەمدۇ. نېمە يەيدۇ؟ بۇنى توغرىچە چۈشىنىشچۇ كېرەك. ئىككىنچى پەسىل، خارىجە ئىبن سەلت رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. بۇ كىشى ئۆزىنىڭكى تاغىسىدىن رىۋايەت قىلدى، دېدى ئۇ تاغىسى. كەلدۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىدىن باشقا بىر يەرگە، مانا مەدىنەمدىن دەيدۇ. كى باشقا بىر يەرگە نېمە قىلدۇق؟ شۇنىڭ ئالدىن كېلىپ كەلدۇق بىز ئەرەبتىن بولغان بىر قەبىلىگە. ھەي دەيدۇ، يەنى مەھەللە. ئەرەبتىن بولغان بىر مەھەللىگە يا بىر قەبىلىگىچۇ كەلدۇق. كەلگەندىن كېيىن ئۇلار دېدى، جەزمەن بىز خەۋەر بېرىلدۇق. يەنى باشقا خەۋەر بىز ئاڭلىدۇق دەيدۇ. جەزمەن سىلەر جەزمەن كەلدىڭلار سىلەر، ما ئادەمنىڭكى قېشىدىن كەلدىڭلار، ياخشىلىق بىلەن كەلدىڭلار. يەنى ما ئادەمنىڭ قېشىدىن ياخشى بىر نەرسىنى ئېلىپ كەلدىڭلار دەپ خەۋەر بېرىلدۇق. مانا ما ئادەمنىڭ ئۆزى، ئاۋۇ مەككىدە چىققان بىر ئادەم بارمىش، ئۇ ئادەمگە قۇرئان چۈشۈپتىمىش، ئۇ بەك ياخشى نەرسىمىش. مانا ئۇ ئاللانىڭ سۆزىمىش. ئانداق بولغاندىكىن مۇشۇ ئادەملەر شۇ سۆزنى ئېلىپ كەلدى دەپ باشقا ئادەملەر بىزگە نېمە بەردى؟ خەۋەرچۇ بەردى. مانا ياخشى نەرسە دېمەك قۇرئان. ئانداق بولغاندىكىن، ئايا سىلدە مانا دارا ياكى سۇھ دەيدىغان مۇشۇنداق بىر ئىشچۇ بارمۇ؟ دېدى. دېگەندىن كېيىن دېدى، نېمىشقا دېسە، چۈنكى بىزنىڭكى قېشىمىزدا، بىزدە مانا چىگىكلىك، مۇشۇ قەيت، يەنى قۇيۇت، مۇشۇ ئىشكەلدە چىگىكلىك بىر نېمە ساراڭ بار دەيدۇ ئەمدى. بۇ ساراڭنى بىز قۇيۇت، يەنى قۇيۇتنىڭ ئىچىدىكى، يەنى چىگىپ قويدۇق. قېچىپ كەتمىسۇن دەپ، مۇشۇنداق بىر ساراڭ بار. دېگەندىن كېيىن دېدۇق بىز، ھەئە، بىزدە ئاشۇ ياخشى كىشىنىڭكى، ئاشۇ كىشىنىڭكى قېشىدىن ياخشى بىر نەرسە ئېلىپ كەل، بىز قۇرئان بار. مۇشۇنداق دارى قىلىدىغان، سۈھ دەيدىغان مۇشۇنداق نەرسە بار دېدى. دېدۇق دەيدۇ. دەپ ئاندىن كېيىن دېگەن، ۋاي ئوبدان بوپتۇ دەپ ئاندىن كېيىن بۇلار ئېلىپ كەلدى ھېلىقى ساراڭنى. قۇيۇتنىڭ ئىچىدىكى، يەنى ئىشكەلنىڭ ئىچىدىكى ئىشكەلگە باغلانغان ساراڭنى نېمە قىلىپ كەلدى؟ ئېلىپ كەلدى. ئېلىپ كەلگەندىن كېيىن ئوقۇدۇم دەيدۇ خارىجە. بۇ ئادەمگە سۈرە پاتىھەنى مانا ئۈچ كۈن، ئەتىسى ۋە ئاخشىمى نېمە قىلىمەن؟ ئۈچ كۈن ئوقۇپتۇ. ئەتىسى ئاخشىمى ئۈچ كۈن ئوقۇپتۇ سۈرە پاتىھەنى. شۇنىڭ بىلەن توپلايمەن دەيدۇ، ئوقۇپ مېنىڭ تۈكۈرۈكۈمنى. تۈكۈرۈكۈمنى ئوقۇغان ۋاقىتتا تۈكۈرۈك كېلىپ كېتىدۇ، ئۇنى توپلايمەن، ئاندىن كېيىن سۈھ دەپچۇ قىلىمەن دەيدۇ ئەمدى. دېدى بۇ خارىجە. گوياكى مانا ئۇنشىدە مىن ئىقال. گوياكى قويۇپ بېرىلدى ئۇ ئادەمنى نېمىدىن؟ چىگىكتىن. يەنى ئەنشەتە يۇنشىتۇ دېگەن، يەنى جانلاندۇرۇش دەيمىزغۇ بۇنى. يەنى ھەرىكەتلەندۈرۈش. يەنى نىشات، نىشات دىنىي، نىشاتى سىياسىي دېگەن گەپنىڭ ئۆزى سىياسىي ھەرىكەت، سىياسىي ئىنقىلاب دېگەن نېمە ئۇ؟ مەنىدە. ئاندىن ئۇنىڭدىن كېيىن ئۇ ئادەم گويا ئاشۇ ھېلىقى چىگىكتىن، يەنى قويۇپ بېرىلگەندەك، جانلانغاندەك ئاشۇنداقچۇ بولدى بۇ ئادەم دەيدۇ. بولغاندىن كېيىن شۇنىڭ بىلەن قارىسام، ئۇ چىگىكتىن بىر ھېلىقى مەتۇ ئەمدى بىز جىن چاپلىۋالدى دېگەندەك بىر گەپ. مانا مۇشۇنداق قىلغاندىن كېيىن گويا مەن ئاشۇ ئايەتنى، سۈرە پاتىھەنى ئەتىسى، ئاخشىمى ئۈچ كۈن ئوقۇسام، گويا ھېلىقى چىگىكتىن يېشىلگەندەك ئاشتاق بولدى دەيدۇ. شۇنىڭ ئۆز ئەسلىگە شۇ كەلدى دەيدۇ. كەلگەندىكى شۇلار بۇ ئادەم ماڭا بىر ھەق بەردى. جوئل دەيدۇ، يەنى ھەق بەردى دەيدۇ. دېگەندىكى مەن دېدىمدە، ياق، مەن ئالمايمەن بۇنى دېسەم، مەن ئالمايمەن، ھەتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالام سورىغايمەن دېدىم دەيدۇ. دېدى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام سورىدىم دەيدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاندىن كېيىن، كۇل، يە. ئۇ ھالال دەپ ئاندىن كېيىن، فەلە ئۆمرى، جەزمەن مېنىڭ ئۆمرۈم بىلەن قەسەم. ئەمدى بۇ يەردە بۇ ھېلىقى ئەرەبلەرنىڭكى ئادىتىدە، ئاشۇ ھېلىقى بۇرۇنقى ئادەتنىڭكى ئۆزىدە، مانا بۇ ھېلىقى ئۆزىنىڭكى ئۆمرى بىلەن، ئۆزى بىلەن، مەسىلەن، بىزنىڭكى ھازىرقى دەۋرىمىزدەك نامۇسۇم بىلەن قەسەم قىلىمەن دەيدىغان نېمە بارغۇ، مەسىلەن، قۇرئان چاپلىۋاتسۇن، ئانداق قىلسۇن دەپ، ئاشۇنداق خاتا بىر ئادەت ئومۇملاشقان. ئەمدى بۇ يەردە بۇ گەپنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دېيىشىنىڭكى ئۆزى، بۇ ئەسلىدە بۇ ھېلىقى ئاللادىن باشقا نەرسىگە قەسەم قىلىش دۇرۇس ئەمەس. لېكىن بۇ ئادەتتە، بۇ ھېلىقى ئەرەبلەرنىڭ ئادىتىدە مۇشۇنداق ئاغزىدىن چىقىدىغان بىر گەپلەر بار. ئۇ چىققان گەپنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى ئۇ سۆزدىكى ماھىيىتىنى ئىرادىچۇ قىلمايدۇ. قىلمىغاندىن كېيىن، مانا بۇ سۆز شۇنىڭ قاتارىدىن. يەنى قەسەم ئەمەس. ئاندىن كېيىن، لەمەن ئەكەلە بىرۇقىيەتىن باتىلەتىن. ھەر ئاينە ئانداق بىر كىشىكى يېدى ئۇ كىشى مەن باتىل رۇقىيە بىلەن، يەنى باتىل رۇقى، يەنى باتىل بىر ئەپسۇن بىلەن ئۇ قارا كىتاب، ئۇنىڭكى ئوقۇۋاتقان، ئۇ ئادەمنىڭكى يېزىۋاتقان، دەۋاتقان نەرسە ھېچنېمىنى بىلگىلى بولمايدۇ. بىر نەرسە دەيدۇ. مانا مۇشۇنداق نەرسىنى يەيدىغان نېمە بولغان، كىشىلەرچۇ بولغان. جەزمەن باتى، مانا بۇنى ئاشتاق قىلدىڭلار، ئاشتاق ئىش شۇ باتى. ئانداق بولغاندىكىن، پەس جەزمەن سەن، ھەر ئاينى جەزمەن يەپ يېدىڭ سەن، مانا ھەق رۇقىيە بىلەن يېدىڭ ئەمەسمۇ؟ ما قۇرئاننى ئوقۇپسەن، سۈرە پاتىھەنى ئوقۇش ئارقىلىق ساڭا 3 كۈن. ئەتىسى ئاخشام ئوقۇپسەن، بۇ ئارقىلىق مانا ئۇ ئادەم ساقىيىپتۇ، مانا 3 كۈن ئەجىر قىپسەن، ئانداق بولغاندا بۇ قۇرئان دېگەن ھەق، بۇنىڭكى ھېلىقى باتىل، ئۇ جىنگەش، داغان، بۇ نېمە ئەمەس، ئۇنىڭكى توغرا ئەمەس. ئۇ دېگەن نېمە دېگەننى ئۇققىلى بولمايدۇ، بىلمىدىم دەپ. بۇنى يېگەن يەرنىڭكى ئۆزىدە سەن ما ھەق بىلەن، پاكىزى بىلەن يېسەڭ ئۇ بولمامدىكەن، دەپ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشتاقچۇ دېدى، دەيدۇ. بۇنى، بۇ ھەدىسنى ئىمام ئەھمەد ۋە ئەبۇ داۋۇد نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى، دەيدۇ. يەنى دېمەك، يەنى مۇشۇ ھەدىسكە ئاساسەن، ئۇ ئادەمنىڭكى ئەسلى نىيىتى، مانا ئاللا قۇرئاننى ئوقۇش ئارقىلىق، چۈنكى قۇرئان شىپا دەپ بولغاندىكىن بۇ بىلىدۇ ئەمدى. بۇ شىپا دەپ بىلگەندىكىن ئۇلار رەسمىي ئېتىقاد قىلىقلىق، رەسمىي ئىمان كۈچلۈك. ئاندىن ئۇنىڭ بۇ ئايەت، بۇ سۈرە پاتىھە ئوقۇغان ماناملا، يەنى سۈرە شىپا دەپمۇ ئاتىلىدۇ. شۇنىڭ بىلەن ئەمەلىيەتتە بۇ ساقايغان گەپ. ساقايغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇ رەسمىي تەسىر قىلغان گەپ. ھازىرچۇ، ھازىر ئىنشائاللا شۇنداق ئادەم بولسا تەسىر قىلىدۇ. ئۇنىڭ ھېچقانداق چاتاقچۇ يوق. ئەمدى دېمەك، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، ئاشۇنداق بىر قۇرئاننى ياكى باشقا بىر نەرسىنى ئوقۇش ئارقىلىق ئۇنىڭ قارشىلىقىدا بىر نەرسە ئالسا، ئۇ ئادەمنىڭ ئاساس نىيىتى، «ئاللا ئەجىر بېرىدۇ» دەيدۇ. ئەمما ئۇنىڭ قوشۇلۇپ، ھەدىيە قىلىپ، بۇنىڭكى ھۆرمىتىدە، «ۋاي، ۋاقىتلىرى چىقىپتۇ، مۇشۇنداق كېپلا» دەپ، ئوقۇپ بەرگەنلىك ئەمەس، ئۇ ۋاقىت چىقاردى، سىلى ما يەر قىلىپ بەردى دەپ، مانىغا بەرسە، ئۇ چاغدا ئۆزى نېمە ئۇ؟ دۇرۇس. ھەم ئۇنىڭ ئۈستىگە رۇقيە، يەنى ئەپسۇن، يا سۈپۈ، سۈھ دەپ، مانا مۇشۇنداق دېمىدە ئۇ بۇ ئىش ئوقۇي دەيمىزغۇ. ئەمما ئەپسۇن دېگەن گەپنىڭ ئۆزى بۇ ھارام. ئەپسۇن دېگەن نېمە؟ ئەپسۇن ئوقۇ دېگەن گەپ، مەسىلەن، جادۇگەرلەرنىڭكى قۇرئاننىڭكى ھەدىسكە ئۇيغۇن بولمىغان بىر نەرسە قىلىش ئارقىلىق، ئۇنىڭكى مەنىسى بىلگىلى بولمايدىغان نەرسە ئارقىلىق خەقنىڭكى، مانا، بىر-بىرسى، مۇشۇنداق، مۇشۇ ھېلىقى، ئۇنى ئاجراشتۇرىدىغان، ياخشى كۆردۈك قىلىدىغاندەك مۇشۇنداق ھىيلە ئىشلىتىپ، سېھىرگەرلىك قىلىشنىڭكى ئۆزى بۇ، ئۇ نېمە؟ ئۇ ھارام. ئۇ نېمە؟ ئۇ دۇرۇسچۇ ئەمەس. داخانىنىڭكى، مەسىلەن، باخشىنىڭكى بۇنداق ئوقۇغان نەرسىنىڭ ئۆزى بۇ نېمە؟ ئۇ ھارام. بۇ بولمايدۇ ئەمدى. ئەمما ئۇنىڭدا قۇرئانى كەرىم يا ھەدىسى رەسۇلۇللاھدا دېگەندەك، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دېگەندەك، مانا ھەدىستىن بولغان بولسا، ئۇنى قىلىش ئارقىلىق ئۇ چاغنىڭ ئۆزىدە كېسەلگە، ئاشۇنداق دېگەن قۇرئاندىكى ياكى ھەدىسى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق قىلساڭ مۇنداق بولىدۇ دېگەنكى ئاساسەن ئوقۇسا بۇ يوللۇق. ئۇ نېمە؟ ئۇ دۇرۇس. ئەمما ئۇنىڭكى مەنىسى بىلگىلى بولمايدۇ. يەنى ئەرەبچە بىلگىلى بولمايدۇ دەيلى، مەسىلەن. يا ئەرەبچە ئەمەس، ئەرەبچە بولسا مەنىسى ئۇققىلى بولىدۇ. ئەمما ئەرەبچە بولسىمۇ ئۇ بىزنىڭكى شىرك ئېتىقادىمىزگە شىرك بىر نەرسە بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى جىندىن ياكى شەيتاندىن ياكى بولمايدۇ مۇشۇنداق مەلۇم، مۇشۇنداق تەبىئەت كۈچىدىن، بۇنىڭدىن مانا ئۇنى مەدەت تىلەپ، شۇ ئارقىلىق بۇنى بىتەرەپ قىلىمەن دەپ ئۇنداق ئوقۇساق، ئۇ نېمە ئۇ؟ دىنىمىز، بىزنىڭ ئىمانىمىزغا زەرەر قىلىدۇ. بۇ توغرىچۇ ئەمەس. يەنە ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئابدۇللا، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىرىڭلار سىلەر ئىشلىگەن ئادەمگە، ئەجرىگە، شۇ ئادەمنىڭكى ھەققىنى، شۇنىڭكى ئالدىدىكى قۇرغاي، ئۇنىڭكى تەرى. تەرى قۇرۇپ بولغۇچىلىك ئۇنىڭ ھەققىنى شۇ بېرىۋېتىڭلار. كىچىكلا كېچىكتۈرسەڭلارچۇ بولمايدۇ، دېدى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە ئەتۇ دېدى. ئەتا يۇتىدىن چىققان، ئەپئەلە يۇپئىلۇ بابىدىن چىققان نېمە ئۇ؟ ئەمر. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەمرنى قىلىش نېمە ئۇ؟ ۋاجىپ. ئۇنداق بولغاندىكىن بىر ئادەم بىر ئادەمنى ئىشلەتكەن بولسا، شۇ ئادەمنىڭكى شۇ ۋاقتى توشۇش ئاماناملا بولسا تېخى ئۇنىڭدىن بۇرۇن ئاشۇنداق نېمە قىلىۋېتىش كېرەك؟ بېرىۋېتىش بۇ ۋاجىپ. ئۇ ئادەمنىڭكى ھەققىنى، ماقۇل، ئۇ ئادەمنىڭ قولىدا بولماي، يا پۇلى شۇ ۋاقىتتا يوق، يا بىر ئىش بولۇپ قالدى، يا نېمە بولۇپ قالسا مەيلى. ئەمما باتۇر ئوقۇغان، ئۇ ئادەم تولۇق بىر شەكىلدە ئاش رازى بولغۇدەك ئىشلەپ بەرگەن بولسىمۇ، يەنە ئۇنى ئانى دەپ، مۇنى دەپ بەرمەسلىك ئۆزى، بۇ نېمە ئەمەس، ئۇ دۇرۇس ئەمەس. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بۇ بۇيرۇققا مانا قارشى ئىش قىلغان بولىدۇ. سۈننەت بويىچە ئىش قىلمىغان بولىدۇ. ئۇ سۈننەت بىلەن ئىش قىلدىم دەپ، ۋار، ۋار ۋارقىراپ قويۇپ، ناماز ئوقۇپ، ئانى قىلىپ قويدۇم دەپ، ئۇ مەلۇم دەرىجىدە سۈننەت ئۆزىنىڭ تەبىئىتىگە ئۇيغۇن كەلگەن نەرسىنى ئۆزىنى قىلىپ قويدۇم دەپ، ئەمما مانا كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنىڭغا ئەمەل قىلمىغان بولسا نېمە بولىدۇ؟ تەھرىپ بولىدۇ. يەھۇدىيلارنىڭكى تەۋراتنى ئاشۇنداق ئۆزىنىڭ مەنپەئەتىگە توغرا كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇنى مەن ئەمەل قىلىدىغان، ئۆزىنىڭكى مەنپەئەت، ئۆزىنىڭكى مۇۋاپىق بولمايدىغان ئىكەن، ئۇنى ئەمەل قىلغىلى بولمايدىغان، مانا يەھۇدىيلارنىڭ قىلىقىچۇ بولۇپ قالىدۇ. مانا بۇنى نېمە قىلىشىمىز كېرەك؟ ساقلىنىشىمىزچۇ كېرەك. يەنە ھۇسەين ئىبنى ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى بۇ ھۇسەين ئىبنى ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، سوراپ كەلگەن ئادەم ئۈچۈن باردۇر رەخۋا. ۋە ئەگەر چەندىكى بۇ ئادەم ئاتنىڭ ئۈستىگە كەلسىمۇ، ئات دېگەن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ھازىرقىدەك ماشىنىدەك بىر بايلىقنى بىلدۈرىدىغان نەرسە. يەنى ئۇ ئادەم ئۆزى ئاتنىڭ ئۈستىگە مىنىپ كېلىپ، شۇنداق باي، قولىدا ئىلكى، زاھىرىدە شۇنداق بايدەك كۆرۈنۈپ، ئاشۇنداق كەلسىمۇ، ئەگەر ئۇ ئادەم بىر نەرسە سوراپلا كەلسە، ئۇنى بېرىشى كېرەك دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى ئۇ ئادەمنىڭ ئۆزى سوراپ كەلدى، ئۇ يەردە ھەرىكەت قىلىپ، ۋاقىت چىقىرىپ، مانا ئۇ ئادەمنىڭكى ئاشۇ ۋاقىتنىڭكى نېمىسى ئۇ؟ ھەققى. مانا بۇ ھەققى شۇ. بۇ يەردە ۋاقىت چىقاردى. ئەمما ئۇ ئادەمنىڭكى ئۆزى يېيىشكە توغرا بايدەك كۆرۈنىدۇ، بەرسەك بولمايدۇ، ئۇ بىر گەپ. ئەمما ئۇ ئادەمنىڭكى ئۆزى شۇنداق تۇرۇلغۇن، يەنى سوراپ كەلگەن بولسا، ئۇ ئادەمنىڭ ئانى نېمىسى ئەمەس، سوراپ كەلدى دېگەن ئاشۇ، مەسىلەن، بىر ئادەمنىڭ قېشىغا، بىر ئادەمنىڭ قېشىغا بېرىپ، بىر نەرسە سوراشنىڭ ئۆزىنى ھەممە ئادەم خىجىل بولىدۇ. ئەمما ئۇنى تاشلاپ، بۇ ئادەم ئاشۇ يەردە مېڭىپ ھەرىكەت قىپتۇ، شۇنىڭ قارشىلىقى بىلەن ھېچ بولمىدى دېگەندە، بىر نەرسە شۇ بېرىش شۇ كېرەك دەيدۇ ئەمدى. يەنى مۇنداق ئىسلام دىنىمىز. ئۈچىنچى پەسىل. ئۇتبە بىن مۇنزىر رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئۇتبە. بىر تۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىدا ئىدۇق. ئوقۇدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تاسىن مىمنى ئوقۇدى، ھەتتاكى يەتتى، مۇسا ئەلەيھىسسالامنىڭ قىسسىسىغا يەتتى. قىسسىسىغا يەتكەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، جەزمەن مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا ئۆزىنى ئەجرى، ئۆز نەپسىنى 8 يىللىققا نېمە بەردى؟ ئەجرىگە بەردى. يەنى ئىشلەشكە بەردى. يەنى ئىشلەپ بېرەي ساڭا دەپ شۇئەيب ئەلەيھىسسالامغا. ياكى 10 يىل. 10 يىلچۇ ئاشۇنداق ئۆزىنى، ئۆز نەپسىنى ئەجرىگە، يەنى ئىشلەشكە بەردى. نېمىشقا؟ ئۆزىنىڭكى جىنسىي ئەزاسىنىڭكى ئىپپىتىنى ساقلاش ۋە ئۆزىنىڭكى قورسىقىنىڭكى يېمىكىنى نېمە قىلىش، تېپىش ئۈچۈن 8 يىل، ھەتتا 10 يىل ئاشتاقچۇ قىلغان مۇسا ئەلەيھىسسالام. ئانداق بولغاندىكىن بىزمۇ ئۆزىمىزنىڭكى مۇشۇنداق قورسىقىنى بېقىش، شۇنىڭ بىلەن بىرلىكتە بۇ ئادەمنىڭكى ھارام، زىنادىن ساقلىنىپ قېلىشنىڭكى ئالدىنى ئېلىش ئۈچۈن بۇنىڭغا ئايال، يەنى توي قىلىشى پۇل تېپىش ئارقىلىق، مانا مۇشۇنداق ئىش قىلساق، بۇ نېمىنىڭكى نېمىسى ئىكەن؟ پەيغەمبەرلەرنىڭكى سۈننىتى ئىكەن. ھەتتا مانا ئەڭ چوڭ پەيغەمبەر بولغان، ئۇلۇل ئەزم بولغان پەيغەمبەرلەرنىڭ قاتارىدىن مۇسا ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ قىلغان. ئانداق بولغاندىكىن، سىز مەن خوتۇن ئالىمەن ياكى بولمايدۇ قورسىقىمنى باقىمەن دەپ بىكار لەككە يۈرمەي، سىز نېمە قىلىڭ؟ ئىشلەڭ. ئاشۇنداق ئايلىق، ھەپتىلىك، ئاشۇنداق نېمە قىلىڭ؟ ئىشلەڭ. يا دېھقانچىلىق قىلىڭ، يا چارۋىچىلىق، يا تىجارەت قىلىڭ. ئۆمرىڭىز بىكارغا ئۆتمىسۇن. مۇشۇنداق قىلساق، ئۇ چاغدا پەيغەمبەر سۈننىتىنى قىلغان بولىمىز. مەن ئۆزۈمنى قورسىقىمنى باقىمەن، مېنى ھارامدىن ساقلاش ئۈچۈن. ئۆزۈمنىكى مۇشۇنداق زىنادىن ساقلاش ئۈچۈن مەن بىر پۇل يىغىپ، مەن بىر توي قىلاي دەيمەن دەپ ئاشۇنداق قىلساق، بۇ نېمە؟ سۈننەت قىلغاندىكى سۈننەت قىلدى دېگەن گەپ، بۇ ساۋاب دېگەن گەپ بولىدۇ. پەيغەمبەرنىڭ سۈننىتى بۇ. ئەمدى بۇ يەردە، ئەمدى بۇ ھېلىقى نىكاھنىڭكى مەسىلىسى بار. نىكاھنىڭكى مەسىلىسىنىڭكى ئۆزىدە بىزنىڭكى ھېلىقى ئىسلام دىنىدا نىكاھ قىلغان ئادەم نىكاھنىڭ رۇكنى بار. نىكاھنىڭكى ئىككى تەرەپتە بولغان ئالدىم تەگدىم دەپ ھەر ئىككى تەرەپنىڭكى رازىلىقى بولۇش. شۇنىڭدەك ئۇ مانا توي قىلماقچى بولغان ئەرنىڭكى ئۆزى ئايالغا مېھىر بېرىش كېرەك. ئۇنىڭدىن باشقا گۇۋاھچى بولۇش كېرەك. ئاندىن ئۇنىڭكى مېھرىنىڭكى ئۆزى، تويلۇقنىڭ ئۆزى، بىزنىڭكى ھەنىپىي مەزھەپنىڭ ئۆزىدە جەزمەن ماددىي بىر نەرسىچۇ بولۇش كېرەك. يەنى ماددىي دېگەن گەپنىڭ ئۆزى، ئۇ ئادەمنىڭكى، ئۇ خېنىمنىڭ ئۆزى، قىزنىڭكى ئۆزى رەسمىي مېنىڭكى مۈلكۈمكەن دەيدىغان، ئىگە بولىدىغان بىر نەرسىچۇ بولۇش كېرەك. مەسىلەن، ئۆي بولامدۇ، ماشىنا بولامدۇ، پۇل بولامدۇ ياكى لىرا بولامدۇ، قانداق بىر نەرسە بولسا، ئۆزىنىڭكى مۇستەقىل بىر نەرسىچۇ بولىدىغان نەرسە بولۇش كېرەك. ئەمما ئۇ مەنىۋى نەرسە بولغان، ئۇنى تۇتقىلى بولمايدىغان، مەسىلەن، مەنىۋى نەرسە بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە بۇ تويلۇق يارىمايدۇ دەيدۇ. ئەمما مۇسا ئەلەيھىسسالام مانا 8 يىل ئەجىرنى، مانا ئۇ يوق بىر نەرسە تۇتقىلى بولمايدۇ. بۇنى قىپتۇ دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز دەيمىزكى، مۇسا ئەلەيھىسسالامنىڭ شەرىئىتىدە بۇ دۇرۇسكەن. ئانداق بولغاندىكىن، ئىلگەركى ئۆتكەن پەيغەمبەرلەرنىڭكى مۇشۇنداق شەرىئىتى بىزگە شەرىئەتمۇ ئەمەسمۇ؟ بۇنىڭدا نېمە بار؟ يەنە ئۆلىمالىرىمىز ئوتتۇرىسىدا ئىختىلاپ بار. يەنە ئۇبادە ئىبن سامىت رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى، ئۇبادە. دېدىم مەن، يا رەسۇلۇللا، بىر ئادەم باركى، سوۋغا قىلدى ماڭا بىر كامالەھنى. كامالەھنى نېمە قىلدى؟ سوۋغا قىلدى. ئۇ كىشى ئانداق بىر كىشىدىن ئىدىمكى، ئانداق بىر كىشىدىن ئىدىكى، بىرتىم مەن ئۆگىتىپ قويدۇم ئۇ كىشىگە كىتاب ۋە قۇرئاننى. مانا قۇرئانى كەرىم ئۆگىتىپ قويغان كىشىلەرنىڭ قاتارىدىن ماڭا بىر كامالەت نېمە قىلدى؟ مانا ھەدىيە قىلدى. لېكىن بۇ نېمە؟ بۇ كامالەت بىر چوڭ بىر مال دېگۈدەك مال ئەمەس ئۇ. كامالەتكە مۇنداق ئوق ئاتىدىغان نېمە بار، شۇنداق بىر ياغاچ بىر نەرسە. ئاتىمەن مەن شۇ كامالەتنى، مەن ئاللا يولىدا نېمە قىلىمەن؟ ئاتىمەن. مەن ئاللا يولىدا جىھاد قىلىپ، مەن قۇرئان ئۆگىتىپ، مەن شۇنى قارشىلىقىدا ئاشۇنداق كامالەت، ئاشۇنداق ئوق بىر نەرسە بەرسە، مەن بۇنى يىغىپ، ئاللانىڭ يولىدا مەن نېمە قىلىمەن؟ جىھادچۇ قىلىمەن. كاپىرلارغىچۇ ئاتىمەن. دېگەندىن كېيىن، مانا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، «إن كنت تحب أن تطوق طوقا من نار فاقبلها» دەپتۇ. ئەگەر ياخشى كۆرسەڭ، شۇنىڭكى مانا سىغىرتماق سېلىنغان بىر سىغىرتماقنى، دوزاختىن بولغان، ئوتتىن بولغان بىر سىغىرتماقنى بوينۇڭغا سېلىشنى سەن ياخشى كۆرسەڭ، بەس ئۇنى قوبۇل قىل. مانا، ئاشۇ كامالەت، ھېلىقى ئوقيانىڭكى نېمىسى بولغان، ئاشۇنداق نەرسىنىڭكى ئۆزى نېمە؟ مانا مۇنداق بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇ نەرسىنىڭ ئۆزى سەن قۇرئاننى ئوقۇتقان، قۇرئاننى ئۆگەتكەننىڭكى قارشىلىقىدا ئاللا ساڭا ما دۇنيادا شۇنى ئوت ھالىتىگە ئەكىرىپ، دوزاخنى ئوت ئەكىرىپ بوينۇڭغىچە سالىدۇ. ئەگەر مەن مەيلى، مەن مۇشۇنداق، مۇشۇنداق قىلىپ كەتسەم مەن دەپ ياخشى كۆرسەڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە قۇرئان ئۆگەتكەننىڭكى قارشىلىقىدا سەن ئاشۇنداق ھەق ئالساڭ مەيلى دەپتۇ. مانا بۇ ھەدىس بۇ. ئەمدى ئا ھەدىستە ئالدى دەيدۇ. ما ھەدىستە مانا قىلساڭ بولمايدۇ دەيدۇ. يەنى ئىمام ئەزەم ما ھەدىسنى نېمە قىلغان؟ تۇتقان. ئەمدى بۇ يەردە، قۇرئان ياكى دىنىي ئىلىمنىڭكى ئۆزىنى ئۆگىتىش مەسىلىسىنى شەرت قىلىپ قالغان بولسا، مەن مانا ئۆگىتىمەن، شۇنىڭكى سائەتلىكى ياكى ئايلىقى مانچە پۇل دەپ ئۇنى شەرت قىلغان بولسا، ئۇ دۇرۇس ئەمەس. ئەمما شەرت قىلماپتۇ. ھە، بوپتۇ، مەن ئۆگىتەي ياكى مەن نېمە قىلاي دەپتۇ. ئۇ چاغدا ئايلىق يا كۈنلۈك مەن ئۆگىتەي دەپتۇ. ئۇنىڭ قارشىلىقىدا ئۇ ئادەم شەرت قىلمىسىمۇ، مەسىلەن، ئۆزى ئىختىيار قىلىپ ياكى دېيىشىپ ياكى بىر نېمە قىلىش ئارقىلىق بۇ ئادەم مۇشۇنداق ئۆگىتىۋاتىدۇ، ئۆگەتكەن بۇ ئۆمۈر چىقاردى، بۇ ئىشنى قىلدى، بۇ ئادەمنى ئەگەر باشقا ئىش قىلىپ قالسا ئۆزىنىڭ ئىشىنى قىلالايتتى، ئۇنىڭ مانا بىر نەرسە بەردى دەپ، ھېلىقى بەرگەن نەرسىنىڭ ئۆزى، نىيىتىگە ئەگەشىپ ئىككىنچى دەرىجىدە. ئەمما نىيىتىنىڭكى بىرىنچىسىدە ئاللا رىزالىقى ئۈچۈن ئۆگىتىدىغان گەپ، ئاللا رىزالىقى ئۈچۈن، مۇشۇنداق ئىشلارنى قىلىدىغان گەپ. ئۇ چاغدا بولۇپ قالسا، بۇ نېمە بولغان بولىدۇ؟ دۇرۇسچۇ بولغان بولىدۇ. ئەمما ئۇنى بىۋاسىتە قۇرئاننى ئۆگىتىش، قۇرئاننى تەلىم بېرىش، تەجۋىد ئۆگىتىش، دىنىي ئەھكاملارنى، دىنىي مۇشۇ كىتابلارنى ئۆگىتىشنىڭ ئۆزى بىۋاسىتە دۇنيادا نېمە، تىرىكچىلىك قىلىدىغان، بىر پۇل تاپىدىغان نەرسىنى ئاساس مەقسەت قىلىۋالسا، بۇ بولمايدۇ ئەمدى. بۇنىڭ ئۈچۈن دىققەتچۇ قىلىش كېرەك. بابۇ ئىھيائىل ماۋاتى ۋە شىربى. مانا بۇ ئۆلۈك زېمىننى تىرىلدۈرۈشنىڭكى نېمىسىدۇر؟ بابىدۇر ۋە تەقسىم قىلغان، مانا سۇنى ئىچىشنىڭكى نېمىدۇر؟ بابىدۇر. يەنى سۇدا بىر كىشىنىڭكى ھەققى بولغان بولسا، ئۇ نېمە بولىدۇ؟ شىرپ بولىدۇ. شۇرپ دېگەن ئىچمەك، شىرپ بولسا، يەنى مەلۇم سۇنىڭ ئىچىدە ھەققى بولغان سۇنىڭكى ئىچىشنىڭكى ئۆزىنى شىرپ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا مەۋات دېگەن نېمە؟ مەۋت، يەنى ئۆلۈك زېمىن. ئۆلۈك زېمىن دېگەن نېمە دېگەن گەپ بولىدۇ؟ مەۋات دېگەن ئۇ زېمىننىڭكى ئۆزىنى، مانا بۇ ئادەم يوق يەرنىڭ ئۆزى جاڭگالدا ئۇ بۇ يەر بۇ يەر تاشلىۋاتقان گەپ. ئۇنىڭ ھېچقانداق بىر ئىگىسى يوق. ئانداق بولغاندىكىن بۇ ئۆلۈك، ئۇ بىر نەرسە ئۆسمەيدۇ، بىر نەرسە ئادەم ئىگە بولمايدۇ، يا سۇ بېسىپ كەتكەن، يا قۇم بېسىپ كەتكەن، ئوت بېسىپ كەتكەن. مانا مۇشۇ زېمىننى نېمە دەيدۇ؟ ئۇنى مەۋات دەيدۇ. ئىھيا دېگەن نېمە قىلدى؟ تىرىلدۈرۈش. يەنى شۇ زېمىننىڭ ئۆزىنى، يەنى بوز يەر دەيمىزغۇ ئەمدى. شۇ يەرنىڭكى ئۆزىنى بۇ ئادەم ئۆزلەشتۈرۈپ، ئاشۇنداق رەسمىي زېمىن ھالەتكە، مانا مۇنبەت زېمىنىغا نېمە تەرز شۇنىڭ ئورنىغا شۇنداق ئەكېلىشلىك ئۆزى نېمە بولىدۇ؟ ئىھيا بولىدۇ. مانا مۇشۇنداق قىلسا ئۇنىڭ ساۋابى قانداق؟ ئۇنىڭدىن باشقا بىر ئادەمنىڭكى يەنە بىر يەردە مانا سۇ ھەققى بولغان بولسا، مەسىلەن، دېھقانچىلارنىڭكى سۈيى بولىدۇ ئەمدى. ئا كۈنى مانى تۇتىمىز، ما يەرگە ئا كۈنى بېرىدىكەن، يا باش تەرىپىگە مانداق تۇتسۇن، ئىككى كۈنىكەن مانداق تۇتسۇن، سۇ ھەققى. مانا سۇ ھەققى مانا قانداق بولىدۇ ئىسلام دىنىمىزدا؟ مانا بۇنىڭ ئۈستىدە كەلگەن نېمە بۇ؟ ھەدىسلارنىچۇ دېيىلدى بۇ بابتا دەيدۇ. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىندى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىر ئادەمنىكى مانا ئاۋاتلاشتۇرسا بىر زېمىننىكى، مانا ئەمەس، بۇ زېمىن ھېچقانداق بىر ئادەم ئۈچۈن ئەمەس. مانا ھېچقانداق بىر ئادەم ئىگىدارچىلىق قىلمايدىكەن. ئىگىدارچىسى يوق. ئاشۇنداق زېمىننى كىم ئاشۇ باشتا مانا تەمىر قىلىپ، ئاۋاتلاشتۇرۇپ، ئىشلەپ، زېمىن ھالەتكە مانا ئاشۇ بىر نەرسە يا تېرىسا تېرىغان ھالەتكە ئەكىرىپ ئاشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغدا بۇ ئادەم ئەڭ ھەققاراقتۇر. ئەڭ ھەق، يەنى ئۆزىنىڭ زېمىنى بولىدۇ بۇ، دەيدۇ. چۈنكى زېمىن كىمنىڭ؟ ئاللانىڭكى. ئانداق بولغاندىكىن ئىسلام دىنىمىزدا بۇ زېمىن ئاللانىڭ بولىدۇ، يەنى دۆلەتنىڭ بولىدۇ، ئىمامنىڭ بولىدۇ، ئىمام ئەزەمنىڭكىدە. ئانداق بولغاندىكىن بۇ يەردە ئىمامنىڭكى ئۆزى رۇخسەت قىلىپ، ئاشۇنداق كىم ئاشۇنداق تېرىقچىلىق ئاشۇنداق قىلغان بولسا، بۇ بۇنىڭ بولىدۇ دەيدۇ. بۇ بۇنداق بولىدۇ. ئۇ دۆلەت زېمىننىڭكى ئۆزى ئۇنىڭ، بۇنىڭچۇ شەخسىي مۈلكىچۇ بولمايدۇ. دېدى ئۇرۋە، ھۆكۈم قىلدى. مانا بۇ ئىشقا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزىنىڭكى خىلاپەت دەۋرىدە مۇشۇنداق ھۆكۈمچۇ قىلغانتى دەيدۇ. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن، سەئب ئىبنى جۇسسامە دېگەن ئادەم دېدى. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ، يوق چېگرا پەقەت ئاللا، ئاللانىڭ رەسۇلى ئۈچۈن بار. ھەر قانداق بىر نەرسە چېگرانى قويۇپ قويۇشتا، مانا پەيغەمبىرىمىز ئاللا، ئاللانىڭ رەسۇلى. بۇ يەردە ئاللانى دېيىشى، بۇ نېمە؟ تەپھىم دەيدۇ. يەنى بۇ يەردە ئاللانىڭ دېگىنى ئەمدى ئەسلى ماھىيەتتە ئاللانىڭ. ئەمما ئۇنىڭكى ۋاكالىتى پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلدى. يەنى بۇ نېمە بولىدۇ؟ پادىشاھنىڭ، يەنى ئىسلامىي دۆلەتنىڭكى رەئىسى، دۆلەتنىڭ بولىدۇ. دۆلەت ئۇنى سىزىق، مانا چېگرا قىلىپ بەردى، سېنىڭ زېمىنىڭ ما يەردە، مانچىلىك بولىدۇ، ما يەردە، ما يەردە، مانداق قىلىپ بەردى. مانا ئۇ، مانا بەلگىلەيدىغان كىشى نېمە ئۇ؟ دۆلەت. يەنى ئىسلامىي دۆلەت بولىدۇ دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىن كېيىن خەلقلەر ئۆز ئوتتۇرا شەخسىي تەرەپتىن، مەن ئانى مېنىڭ زېمىنىم، مانداق زېمىنىم دەپ چېگرىچۇ قويۇۋالسىچۇ بولمايدۇ دەيدۇ. ئەمدى بۇنىڭدا مۇشۇ زېمىننىڭكى ئۆزىنىڭ چېگرىسىنى قانداق قىلىپ بەلگىلەش نېمىسىدە دۆلەت، يەنى ئىسلامىي دۆلەت، يەنى ئىمام دەيمىز. دۆلەتنىڭكى رەئىسى بولغان، ئىسلامىي دۆلەتنىڭ رەئىسى بولغان ئادەم، ئورگانلار بۇنى بەكىتىدۇ. مانا ھازىرقى دەۋردىكىدەك. يەنى ھازىرقى ئىلمانىي دۆلەتلەرنىڭ، كاپىر دۆلەتلەرنىڭ نېمىسى بارغۇ، ئاشۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن، بۇنىڭكى چېگراسىنى بەكىتىپ بېرىشتە ئۇ دۆلەت بەكىتىپ بېرىدۇ. سىزنىڭ ماۋۇ، سىزنىڭ ماۋۇ، ئاۋۇ دەپ. مانا بۇ نېمە؟ زېمىن ئىدارىسى. مانا مۇشۇ يەر زېمىن ئىدارىسى بولىدۇ، ئەنە بۇ. ئۇرۋە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئۇرۋە. مەن تالىشىپ قالدى، زۇبەير رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىر ئادەم بىلەن، ئەنساردىن بولغان بىر ئادەم بىلەن داۋالىشىپ قالدى. شىراج، مەن ھەررە دېگەن جايدا شىراج دەپ نېمە باركەن، بىر ئېقىن باركەن. مانا ھەررە دېگەن جايدا بىر ئېقىن، كىچىك سۇ ئېقىپ ماڭىدىغان بىر ئېقىن باركەن. شۇ ئېقىن ھەققىدە تالىشىپ قېپتۇ. زۇبەير رەزىياللاھۇ تائالا، ياق، مېنىڭكى بۇ دېسە، ئۇ ئادەم مېنىڭ دەپتۇ. چۈنكى زۇبەير رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا يۇقىرىدا دېيىلدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ناھايىتى جىق يەرنى كېسىپ بېرىپتىكەن. بەلگىلەپ بېرىپتىكەن، سېنىڭ بولسۇن دەپ. تۆۋەندىن كېلەمدە. دېگەندىن كېيىن شۇ تالىشىپ قالدى، يا زېمىنغا كېلىدىغان، يېرىگە كېلىدىغان بىر ئېقىن، ئېرىق، مۇشۇنداق باركەن. بۇ شىراج دېگەن شىرجەتۇننىڭكى نېمىسى بولىدۇ، جەمئىيسى بولىدۇ. تالىشىپ قالدى. تالىشىپ قالغاندىن كېيىن، زۇبەير دەيدۇ، مەن سۇغۇرىمەن ئالدى زېمىننى دەيدۇ. ئادەم ماڭا دەيدىغان گەپ ئەمدى. دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، سۇغارغىن يا زۇبەير. ئاندىكى قويۇۋەت سۇنى، سېنىڭ قوشناڭغا قويۇۋەت. دەيدۇ. قارىغان چاغدا بۇ ئېرىقنىڭكى ئۆزى، بۇ جىلغىدىن ئېرىقنىڭ ئاققان سۇنىڭكى ئۆزى ئالدى بىلەن زۇبەير رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ زېمىنىدىن ئۆتۈپ، ئاندىكى ما ھېلىقى ئەنسارنىڭكى زېمىنى ما يەردە ئىكەن. ئالدى بىلەن مانىڭ ھەققى بۇ باشتا بولغان مۇشۇ بولىدۇ ئەمدى. پەيغەمبەر شۇنداق دېيىشلىك ئەمدى. دېگەندىكى ئەنسارى دېدى، ئەن كانە ئىبنى ئەممەتىك. بۇ ئىشنى قىلىشى شۇ جەھەتتىن كېيىن بولدى، ئۇ سېنىڭكى ھامماچاڭنىڭ بالىسى بولدى، شۇڭا ئىشتاق قىلىۋاتامسەن بۇنى؟ دەپتۇ. كۆرمىدىڭ پەيغەمبەر دېگەن گەپ. قارىتىپ تۇرۇپ. قارىغان چاغدا بۇ يا مۇناپىق، ياكى بولمايدۇ بۇ ئەرابىي. ئەرابىينىڭ جاپا، ئاشۇنداق قوپال كېلىدۇ ئەمدى. بۇنى ھەقنى بىلمەيدىغان قۇرئاندىن بار يەنە. شۇڭا پەيغەمبەر رەڭگى ئۆزگىرىپ كەتتى دەيدۇ. ئۆزگىرىپ كېتىپ ئاندىن كېيىن دېدى، ئىسقى يا زۇبەير، سەن ئۆزۈڭنىڭ زېمىنى سۇغار. ئاندىن كېيىن سۇنى توختىتىۋال. ھەتتاكى قايتسۇن ئۇ سۇ، نەگە قالسا تامغا. ئاي، تامغا قالغى، تامغا چىققۇدەك دەپ تازا ئاش نېمە قىلىپ. ئاندىن كېيىن نېمە قىلغىن؟ سۇنى سېنىڭ قوشناڭغا قويۇپ بەر. تامدىن چىققان ۋاقتى ئۆزىدە ئاندىن كېيىن قوشناڭغا بەر. بۇنىڭ جازاسى مۇشۇ، دېدى. شۇنىڭ بىلەن مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا تولۇق مۇھاپىزەت قىلغان بولدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا زۇبەيرگە، زۇبەيرنىڭ ھەققىنى مانا ھۆكۈمنىڭكى سەھىھىدا، ئوچۇق ھۆكۈمدە باشتا ئەنە. ئەنە ئوچۇق ھەققىدە ئەسلى، سەن سۇغا ئۇنى قوشناڭ بەرسۇن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشتاق قىلدى. ئۇ بىر زاماندىكى ئاچچىقىنى كەلتۈردى. مانا ئۇ ھېلىقى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ نېمە؟ ئەنسارى. مانا ئەنسارى ئاچچىق كەلتۈرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مانا نېمە قىلدى؟ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەسلى زۇبەيرگە ئاشۇ ھېلىقى ھەققىنىڭكى ئۆزىنى زۇبەير تولۇق بەرگەنتى. تولۇق مۇھاپىزەت قىلغانتى. بۇنىڭغا ئەنسارى نېمە قىلىپ كەتتى؟ ئاچچىقى كەتتى. ئەمدى بۇ يەردە ئەھبەزە يۇھبىزۇ ئىھباز دەيدۇ. بۇ ئاچچىقى كەلگەنلىك، نېمىسى مۇنداق كېلىدۇ. ۋە بېرىتى مانا ئىشارەت قىلغانتى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئىككىسىگە، مانا ئىككىسىنىڭكى ئاشۇ سۇدا مانا ھەق بىر ئىش بىلەن ئىشارەت قىلغانكى كەڭرى. كەڭرى بىر، يەنى نورمال، توغرا، ئادالەتلىك بولغان بىر ئىش بىلەن نېمە قىلغانتى؟ ئىشارەت بەرگەنتى. مانا ئۇ قاۋۇ، سۇ، ئۇ ئېرىق زېمىننىڭكى، مانا زېمىنى يېرىنىڭكى ئۆزى ئۇ سۇدا قايسىنىڭكى باشتا بولسا ئالدىدا شۇ سۇغۇرىدۇ. مانا تەرتىپ ئاشتاق كەلگەن گەپ. ئۇنىڭدىن كېيىن ئىككىنچى، ئۈچىنچى مۇنداق كەلگەن گەپ. پەيغەمبەر ئەلەيھىسسالام باشتا مۇشتاق قىلغانتى. ئۇنىمىغاندىن كېيىن ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشۇ ھۆكۈمنى چىقىرىپ، ئۇنىڭ بىر نېمىسى بار. ئەگەر ئۇنىمىغان بولسا، مۇشتاق قىلغان بولسا، ئۇنىڭ جازاسى شۇ مۇشتاق بولىدۇ دەيدۇ. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، توسماڭلار سىلەر، سۇنىڭكى ئارتۇقىنى نېمە قىلماڭلار، توسماڭلار، توسساڭلار، تاشۇكى توسقايسىلەر، بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن يايلاقنىڭكى ئوشۇقىنى توسقايسىلەر. يەنى يايلاق دېگەن نېمە؟ ئوشۇق. يەنى يايلاقتىكى ئادەملەر ئۆزى، ئۆزىنىڭكى مال چارۋىلىرىنى ئۆزى قانداق باقسا بولىدىغان گەپ. ئۇ چاغ ئومۇمنىڭكى. ئاندىن ئۇ سىز سۇنى توسۇۋالساڭلار، سۇنى بەرمەي، مەسىلەن، ئاشۇ يايلاققا ئاقىدىغان، ئۇ ئىشنى بەرمىگەن ۋاقتىڭىزدا ئوشۇق سىز ئېشىپ قالغان سۇنى. ئۇ چاغ بەرمەي تۇتۇۋېلىپ، يەنە باشقا قىلساڭلار، ئۇ چاغدا نېمىنى توسقان بولىسىلەر؟ يايلاقنى توسقان بولىسىلەر. يايلاقنى توسقاندىن كېيىن، ئۇ چاغدا يايلاقتا ئۆسمىگەندىن كېيىن، ئۇ چارۋا ئۆلىدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن سىلدىن ئېشىپ قالغان سۇنى يەنە بىرنىڭكى دەپ، ئۇنداق مۇنداق قىلىپ بەرمەيدىغان ئىشنى قىلماي، توسماڭلار. ئۇ چاغدا ئېشىپ قالغان بولسا، ئۇ سۇنىڭ ئۆزىنى يايلاققىچە قويۇۋېتىڭلار، دېدى ئەمدى. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئۈچ ئادەم بار. بۇ ئۈچ ئادەمگە ئاللا تائالا قىيامەت كۈنى قارىمايدۇ، گەپ قىلمايدۇ ۋە ئۇلارغا ئۆزىنىڭكى رەھمىتى بىلەن، رەھمەت كۆزى بىلەن نېمە قىلمايدۇ؟ قارىمايدۇ. ئاللا گەپ قىلمايدۇ ۋە رەھمەت كۆزى بىلەنچۇ قارىمايدۇ. يەنى رەھمەت قىلمايدۇ، رەھىم قىلمايدۇ. قاۋۇ. بىرىنچى، بىر ئادەمكى قەسەم قىلدى بىر مېلىغا. نېمە دەپ؟ جەزمەن بېرىلدى شۇ مالنى، كۆپرەك ئانداق بىر نېمەسىدىنكى بېرىلدى ئۇ مالنى. يەنى ھازىر ما بەرگەن باھادىن، ئەسلى بۇرۇن مەن سىزگە، مەن ھازىر مانى بەش كويغا بەردىم. مەن بۇرۇن نېمە قىلغان؟ بۇ يەتتە كويغا بەرگەنتىم. ۋاللاھى بىللاھى پالان ئادەم ھازىر يەتتە كويغا ئالىمەن دەپ كەلگەنتى، بوپتۇ سىلكىپ قالدى، ئەمدى ئالتە كويغا بېرەي. دەپ، ۋاھالۇكى بۇ ئادەم بۇ ئىشنى دېمە، كاززاپ. مەن مۇشۇنداق قەسەم قىپتۇ. مۇشۇنداق قەسەم قىلىش ئارقىلىق ئۇ ئادەم ئاش مېلىنى ئا ئادەم سېتىپتۇ. ساتقان بولسا، مېنى ئاللا تائالا قىيامەت كۈنى بۇ ئادەمگە ھېچ قارىمايدۇ، رەھمەتچۇ قىلمايدۇ دەيدۇ ئەمدى. ئىككىنچى، بىر ئادەمكى قەسەم قىپتۇ ئادەم بىر نېمىگە، يالغان قەسەمگە ئەسىردىن كېيىن. نېمە ئىش قەسەم قىلىدۇ دېسە، تا شۇكى كەسكەي، بۇ ئادەم شۇ قەسەم بىلەن مۇسۇلمان ئادەمنىڭكى مېلىنى كېسىش ئۈچۈن، ۋاللاھى بىللاھى دەپ، ئاش بازارنىڭكى ئاخىرى كۈن ۋاقتى قالغان ۋاقىت ئۆزىدە ئۇنى ئۆتكۈزۈش ئۈچۈن، ئۇنى سېتىۋېلىش ئۈچۈن يالغان قەسەم قىلىپ، ۋاي ئۇنداق مال، مۇنداق مال، ياخشى مال دەپ ئاشۇنداق قەسەم قىلغان بولسا، مېنى ئاللا تائالا بۇ ئادەمگىمۇ ھەرگىز قارىمايدۇ ھەم گەپ قىلمايدۇ. ئەمدى ئۈچىنچى، بىر ئادەمكى توسۇپتۇ، ئۇ ئادەم ئۆزىدىن ئېشىپ قالغان سۇنى. يەنى سۈيىنىڭ ئوشۇقىنى توسۇۋەپتۇ. يەنى بەرگىلى ئۇنىماپتۇ. ئېھتىياجى سىرت، ئۇ ئادەمنىڭكى يا سۇغۇرۇش ياكى ئىچىشتىن سىرت بولغان بىر سۇنى ئۇ ئادەم سوراپ كەلسە بەرمەپتۇ. دەپتۇ، ئۈچەن ئۆزى دەيدۇ ئاللا تائالا. نېمە دەيدۇ؟ مۇشۇنداق توسقان، ئاشۇنداق ئادەمگە، سۇنى بەرمەي قالغان ئادەمنىڭ ئۆزىگە. مانا بۈگۈنكى كۈندە، يەنى قىيامەت كۈندە مەن سېنى نېمە قىلىمەن؟ توسىمەن مېنىڭ رەھمەت، مەغپىرەت قىلىشىمدىن، مېنىڭ پەزلىمدىن نېمە قىلىمەن؟ سېنى توسىمەن. قانداقكى توستۇڭ سەن، ئاندا بىر نېمەسىنىڭكى، مېنىڭ ئوشۇقىنىڭكى سەن، سېنىڭ قولۇڭ ئىشلىمىگەن. سېنىڭ قولۇڭ ھېچقانداق سۇنى ئەكېلىش، سۇنى بەرپا قىلىش، سۇنى مانا يارىتىشقا سېنىڭ قولۇڭ ھېچقانداق قىلىپ باقمىغان بىر نەرسە سەن، دۇنيادا نېمە قىلغانتىڭ، ئۇنى توسۇۋالغانتىڭ. ۋاي مېنىڭ سۈيۈم دەپ سېنىڭ ئېھتىياجىڭ بولمىسىمۇ. ئاندا ئۇنىڭدىن كېيىن ما كۈن كەلگەن ۋاقتىمىزدا مېنىڭ پەزلىمدىن مەن سېنىچۇ توسىمەن. مەن ساڭا رەھمەت قىلمايمەن دەپ ئاللا مۇشتاقچۇ دەيدۇ، دەيدۇ. ئاندا ئۇنىڭدىن كېيىن مەن مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مۇشۇ بىر زېمىننى مېنى تىرىلدۈرۈش، دېھقانچىلىق، چارۋىچىلىق، مۇشتاق سۇغۇرىدىغان ئىش قىلغان ۋاقتىمىزدا سۇنىڭكى ھېسسىسى، يەنى شىرپ. ھەر بىر ئادەمنىڭكى سۇنىڭكى نېمىسى بولىدۇ، ئاشۇ سۇدا ھەققى بولىدۇ. شۇ ھەقنىڭكى ئۆزىنى توغرا بىر شەكىلدە مۇئامىلە قىلىپ، ئۇنى ھەل قىلىشى كېرەك ئەمدى. ئىككىنچى پەسىل. ھەسەندىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ سەمۇرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىدۇ. بۇ سەمۇرە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەم مېنى ئىھاتە قورشىۋالغان بولسا، بىر تامنى، بىر زېمىنغا نېمە قىپتۇ؟ قورشاپتۇ. يەنى تېرىمايدىغان، ھېچقانداق بىر ئىگىسى يوق بىر زېمىنكەن. ھەم ئۇ ھېلىقى شەھەردىن يىراق، جاڭگالدا ئاشۇنداق بىر زېمىنكەن. بۇنى ئاپىرىپ بىر ئادەم شۇنداق قورشىۋېتىپتۇ. تام بىر نەرسە قىلىش ئارقىلىق. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ زېمىن ئۇ ئادەم ئۈچۈندۇر، دېدى، دەيدۇ. ئەمدى بۇ يەردە بىر ھائىتنى شۇنداقلا، يەنى قوشۇۋالسا دېگەننىڭ ئۆزىدىن، بۇنىڭدا ئۆلىمالىرىمىز ئوتتۇرىسىدا بۇ بەزى ئۆلىمالار يا قوشۇۋېلىش بولمايدۇ، ئەمما بۇ يەرنى رەسمىي ئىشلەپ بۇ ئادەم ئاشۇنداق ئاغدۇرۇپ، ئاشۇنداق كەتمەن ۋە سۇغۇرۇپ، ئاشۇنداق زېمىن ھالەت، تېرىلغان زېمىن ھالەتكە ئەكىرىپ، ئاندىن كېيىن قورشىۋالسا دەيمىز دەيدۇ ئىمام ھەسەن. قالغانلار دەيدۇ، ياق، بىر ئادەمنىڭ ئاشۇ يەردىكى ئىگىسى يوق زېمىننىڭكى ئۆزى ئىسلامىي دۆلەتتە، مەن ئىگە بولسا، ئاشۇنداق بىر نەرسە ئەكىرىپ شۇنداق قورشىۋالسا، ئۇ ئادەمنىڭ مۈلكى بولىدۇ دەيدۇ ئىمام ئەھمەد قاتارلىق ئۆلىمالىرىمىزنىڭكى كۆز قارىشى، بۇ ھەدىسكە ئاساسەن. ئەسما بىنت ئەبى بەكر رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇيرۇپ بەرگەن ئىدى زۇبەير رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا خورما دەرەخنى. خورما دەرەخنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام زۇبەير رەزىياللاھۇ ئەنھۇغا بۇيرۇپ بېرىپتىكەن. مەن تۆۋەندە كەلدى ئۇنىڭ تەپسىلى. ۋە ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇيرۇپ بەرگەندى زۇبەير رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۈچۈن ئۆزىنىڭكى ئېتىنىڭكى مېنى نېمىسىنى ماڭغان، ئۆزىنىڭكى ئېتى ماڭغان يەرگىچىلىك مېنى بۇيرۇپ بەرگەن. يەنى، ما ئېتىڭ نەگىچىلىك ماڭىدۇ؟ شۇ يەرگىچىلىك سېنىڭچۇ بولسۇن دەپ نېمە قىلىپ بەرگەن؟ تەقسىم چىقىپ بەرگەن. ئەمدى بۇ يەردە ئەقتا يۇقتىيۇ، قەتا يەقتاۋ كەستى دېگەن گەپ. ئەقتا يۇقتى ئىقتا، يەنى ئىقتائى بۇرجىئا. يەنى ئىقتا دەيدۇ، يەنى زېمىننى بۆلۈپ بېرىش. زېمىننى بۆلۈش ئارقىلىق ئۇ ئادەم ئىگە بولۇش. مانا بۇنى نېمە دەيدۇ؟ ئىقتا دەيدۇ. ھۇدۇر دېگەن، ئاشۇ مېڭىش دېگەن گەپ. ئېتىڭ ماڭغان يەرگىچىلىك، ئېتى ماڭغان يەرگىچىلىك زۇبەير ئۈچۈن بىر زېمىننى شۇ بۆلۈپ بەرگەن ئىدى. ئاندىن كېيىن شۇڭا زۇبەير ئۆزىنىڭ ئېتىنى نېمە قىلدى؟ جارى قىلغۇزۇپ ماڭغۇزدى. ھەتتاكى تۇردى ئەمدى. ماڭماي مۇشۇ ئەكىپ مەن مۇشۇ يەردە تۇردى دەپ تۇرۇپتۇ. ئۆز ئىختىيارى بىلەن قارىغان چاغنىڭ ئۆزىدە. ئاندىن كېيىن ئاتتى. شۇ زۇبەير ئۆزى قامچىسىنى شۇ نېمە قىلدى؟ ئاتتى. قامچىنى ئېتىپتۇ، ئېتىپ مۇشۇنداق يەرگە تاشلاپ قىپتۇ. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاتقاندىن كېيىن، بېرىڭلار زۇبەيرگە ئۇ بىر زاماندىكى يەتتە نېمە، مەن قامچىسى. يەنى چۈشكەندىن كېيىن ئات يەرگە نېمە قىپتۇ، ئۇندىن قامچاڭنى ئات دەپتۇ. نەگىچە بېرىپ چۈشىدۇ؟ مانا شۇ زۇبەيرنىڭكى ئاۋۇ ئات كەلگۈچە بىر يەرنى بەردى، ئۇندىن كېيىن ئاۋۇ ئاتنىڭكى ئۆزى تۇرۇپ، ئۇ ئادەم قامچىسىنى بىر ئاتتى. ئاشۇ كۈچى يەتكەن نەگە. شۇ يەرگە بېرىڭلار دەپ پەيغەمبەر مۇشۇنداق دېگەنتى. يەنى دېمەك، زۇبەير رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى زېمىنى ناھايىتى جىق بولغان. مانا مۇشۇنداق قىلىپ بەرسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە زېمىننى بۆلۈپ بېرىش دۆلەتنىڭكى ئۆزى بولىدۇ. دۆلەت تەرىپىدىن ئۆزى بەلگىلەپ بەرگەن بولسا، ئۇ دۆلەت تەرىپىدىن ئۇنىچۇ بەلگىلەپ بېرىش ھەققى دۆلەتنىڭ بولىدۇ. ئىسلامىي دۆلەتنىڭ. ئەلقەمەت ئىبن ۋائىلدىن رىۋايەت قىلىندى. بۇ كىشى ئۆزىنىڭ ئاتىسىدىن رىۋايەت قىلىپ، شۇنداق دېدى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۆلۈپ بەرگەن ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئەلقەمىگە بىر زېمىننى ھەزرىمەۋتتا. يەنى يەمەننىڭكى ھەزرىمەۋت دېگەن يېرىدە. مانا دېدى ئەلقەمە. ئەۋەتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەن بىلەن مۇئاۋىيەنى. ئەمدى مۇئاۋىيە سۇپيان ئەمەسكەن بۇ. مۇئاۋىيەدىن باشقا بىر ئادەمكەن. مانا شۇ ھەزرىمەۋتكە ئەۋەتتى دەيدۇ. ئەۋەتىپ دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەتىھا ئىياھا. سەن بەرگىنسەن شۇ ھېلىقى ئاش ھەزرىمەۋتتىكى ئاش زېمىننىڭكى ئۆزىنى ئاش نېمىگە، بۇ ھېلىقى ئاتىسى بولغان ۋائىلغا بەرگىن دەپ مۇشتاقچۇ دېگەنتى. يەنى دېمەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇ دۆلەت رەئىسى بولغان ئادەمنىڭكى ئۆزى. مانا ئاشۇ زېمىننىڭكى ئۆزى كۆرمەي ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ ئاشۇنداق تەلەپ قىلغان بولسا، ئەگەر مۇۋاپىق كۆرگەن بولسا، ئاشۇنداق بەرسە نېمە بولىدۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. يەنە ئەبيەز ئىبن ھەممال مەئرەبى رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. شۇنداق جەزمەن بۇ ئادەم ئۆمەك بوپتۇ، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا نېمە بوپتۇ؟ ئۆمەك بوپچۇ كېپتۇ يەمەندىن. مەئرەب دېگەن نېمە؟ يەمەندىكى جاي. شۇنىڭ بىلەن، بۆلۈپ بېرىشنى تەلەپ قىلدى. مانا بۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالامدا بىر تۇزنىڭكى مەئرەبتە بار ئىدى. مەئرەبتە بىر تۇزلۇق، بىر يەر باركەن. تۇز كۆل. بۇنى ماڭا بۆلۈپ بەرگەن بولسىلا دەپتۇ. دېگەندىن كېيىن ھاماقۇل دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن بۇ ئادەمگە شۇ تۇز كۆلنىڭكى ئۆزىنى تۇزىنى قىلىپ بەردى، بۆلۈپ بەردى. سېنىڭ ھەققىڭ بولسۇن دەپ. ئۇ ۋاقىتتاكى مېنى كەينى قىلىپ كېتىپ ئىدى ئۇ ئادەم. دېدى بىر ئادەم، يەنە بىر ئادەم، يا رەسۇلاللا، ئىننەما ئەقتەئتە لەھۇل مائەل ۋە ئىت. گەپ شۇ ئەمەس، سىز ئۇ ئادەمگە مانا داۋاملىق تۇرىدىغان سۇنىڭكى ئۆزىنى نېمە قىلىپ بەردى؟ مانا بۇ بۆلۈپ بەردى. يەنى داۋاملىق سۇ چىقىپ تۇرىدىغان، داۋاملىق سۇ ئېقىپ تۇرىدىغان بىر سۇنىڭكى ئۆزىنى نېمە قىلىپ بەردى؟ ئىت دېگەن ھەم داۋاملىق ئېقىپ تۇرغان دائىم دېگەن گەپ. ئاشۇ سۇنى نېمە قىلىپ بەردى؟ بۆلۈپ بەردى. بۇ سۇنىڭكى ئۆزى ئايەردىن چىقىدۇ. چىققاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ يەردە بۇلاقتىن چىقىدۇ، يەنى تەتۈر. ئۇ چاغ بۇ سۇ تۇرمايدۇ. تۇرماي داۋاملىق ئاقىدۇ ئەمدى. ئاندىن بۇ سۇنى بۆلۈپ بەردى، دېدى. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنىڭ بىلەن دېدى، بۇ ھېلىقى ئەبياد. شۇنىڭ بىلەن يېنىۋالدى، ياندۇرۇۋالدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ھۆكۈمنى ئۇ ئادەمدىن ياندۇرۇۋالدى. يا تۇزنى ياندۇرۇۋالدى. يا بەرسەك بولمايدىكەن ساڭا. چۈنكى بۇ ئېقىۋاتقان سۇ. ئەمدى بۇ يەردە تۇرىدىغان كۆل شەكلىدە ئۆزەڭ قىلىۋالغان بولساڭ، ئۇ چاغدا بۇ مۈلۈك بولاتتى. ئەمما بۇ سۇنىڭكى ئۆزى بۇلاق شەكلىدە ئېقىۋاتقان بىر سۇ ئىكەن. ئېقىۋاتقان بۇ سۇ بولغان بولۇپ، بۇ ئومۇمىي مۇسۇلمانلار خەلقى. ئۇ چاغدا بۇنى ساڭا بۆلۈپ بېرىشكە بولمايدۇ. ئومۇمىي مۇسۇلمان خەلقى ئايەردە پايدىلىنىش كېرەك دەپ يېنىپ نېمە قىپتۇ. دېدى بۇ ئەبياز ۋە سورىدى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ ئادەمدىن، مازا يۇھما مىنەل ئەراق. نېمىنى مانا قوغدىنىدۇ، چېگرا قىلىپ قوغدىنىدۇ ئەراق دېگەن ئاش دەرەختىن، مانا نېمىنى ھىمايە قىلىنىپ، مۇشۇنداق ئىشلارنى شۇ قىلىنىدۇ، بىلەمسەن؟ دېدى. مانا سورىدى ئۇ ئادەم ياكى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن، دەيدۇ. نېمە چېگرا قىلىپ بەكىتىلىدۇ ئەرەقتىن؟ يەنى ئەرەق ئاشۇنداق دەرەخ، ئاشۇنداق بىر نەرسە بولۇپ قالغان بولسا ياكى ئومۇمىي خەلق بولۇپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ما مېنىڭكى زېمىنىمكەن دەپ ئاشۇ ئىشلەتمەيدىغان ئاشۇنداق بىر زېمىن ئەرەق، يەنى بىر نەرسە ئۆسىدىغان، ئەرەق دەرەخ ئۆسىدىغان ئاشۇنداق بىر زېمىنكەن، ئىگىسى يوق. ئانداق ئۇنىڭ بۇ يەردە بىر ئادەمنىڭكى ئىگە بولۇشى ئۈچۈن ئۇ يەر چېگرا قانداق بەكىتىلىدۇ؟ قانداق يەردە ئۇ چاغ مېنىڭ دەۋاسى بولىدۇ دېگەن ۋاقىت ئۆزىدە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مالەم تەنەھۇ ئەخپالۇل ئىبىلى. مانا ئاندا مادامىكى يەتمىگەن بولسا ئۇ يەرگە تۆگىلەرنىڭكى نېمىسى تاپانلىرى. يەنى تۆگىلەرنىڭكى خۇپ، يەنى ئۆتۈك، يەنى تۆگىنىڭ پۇتى. تۆگىنىڭكى پۇتى يەتمىگەن يەرنىڭكى ئۆزىدە ئاندىكى سىز، ما مېنىڭ زېمىنىم دەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ قىلسىڭىز بولىدۇ. ئەمما تۆگە يېتىپ، تۆگە مال، ئۇ چاغنىڭ ئۆزىدە مال باردىكەن، تۆگە باردىكەن، يەپ مۇنداق قىلىدىغان يەرنىڭ ئۆزىدە، ما مېنىڭ زېمىنىم، ما نېمە زېمىنىم دېسىڭىز، ئۇ يەرنى ئۇ كىشىنىڭكى شەخسىي مۈلكى بولمايدۇ. بۇ نېمە؟ ئومۇمىي مۇسۇلماننىڭكى مۈلكى. ئەمما سىز بىر زېمىننى يەنە ئۆزەم مۈلك قىلىش ئۈچۈن ئاشۇ يەردە خەقنىڭكى تۆگىسى بارمايدىغان، مانا قويلىرى بارمىغان يەرنىڭ قېشىدا ئۇنى ئۆتۈپ ئايانى ئاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلىسىز؟ مېنىڭ زېمىنىمكەن دەيسىز، ئۇ چاغدا بولىدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. يەنى ئەسلى ئىسلام دىنىمىزنىڭكى مانا ھۆكمى شۇ. يەنى بىر ئادەمنىڭكى زېمىننىڭكى ئۆزىنى، يەنى يەر زېمىننىڭكى ئۆزىنى ئىسلام دۆلەت، مانا ئۇ ئادەم بۆلۈپ بېرىشتە ۋە شەھەر ئەتراپى، شەھەردىكى كىشىلەر، يېزىلاردىكى كىشىلەرنىڭكى ئۆزى تېرىقچىلىق قىلغان ياكى چارۋىچىلىق قىلغان، باغۋەنچىلىك قىلغان بۇ يەرنىڭكى ئۆزىنى ئۇ ئادەمنىڭكى بىر ئادەم شەخسىي مۈلك بۆلۈپ بېرىشكە بولمايدۇ. چۈنكى ئۇ ئادەمنىڭ مۈلكى ھەم ئومۇمىي مۇسۇلمان خەلقى ئۇ يەردە مەنپەئەت ئالىدۇ. ئەمما ئۇنىڭكى بارمىغان ئاش يىراق، مانا ئاشۇ تارىم، ئاشۇ چۆل، جەزىرە يەردە بولۇپ قالغان بولسا، مېنىڭ دېسە شۇ چاغنىڭ ئۆزىدە بۆلۈپ بەرسە ئۇ يەر بولىدۇ دەيدۇ. ئۇ يەرنى قىلىپ بېرىشىمىز شۇ كېرەك. يەنە ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى ئىبن ئابباس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مۇسۇلمانلار ئۈچ ئىشتا ئورتاقتۇر. بىرسى سۇدا، ئىككىنچىسى نېمىدە؟ ئوت ياشتا، يەنى يايلاقتىكى. ئۈچىنچىسى مانا ياقىدىغان نېمىدە؟ ئوتتا، دېدى. مانا بۇ ما سۇدا، كەلە دېگەن ئوت ياش. يەنى قوي، كالا، يەيدىغان يايلاقتىكى ئوتتا. ئۈچىنچىسى ئوت. يەنى مۇشۇ ئوت ياقىدىغان ئۆيلەرنىڭكى ئۆزىدە. بۇ ئۈچ ئىشتا مۇسۇلمانلار ئورتاق. ئانداق بولغاندىن كېيىن نەدىكى بىر ئېقىۋاتقان دېڭىزنىڭكى ياكى مۇشۇ ئېرىقنىڭكى، چوڭ دەريانىڭكى سۇلىرى مېنىڭ دېيەلمەيدۇ. مانا بۇ. بۇ بىر ئادەم شەخسىي مۈلكى ئەمەس. بۇ ئومۇمىي مۇسۇلماننىڭ ئاشۇ ياشاۋاتقان كىشىلەرنىڭ نېمىسى بولىدۇ؟ ھەققى بولغان بولىدۇ. ما مېنىڭ سۈيۈمكەن، ئۇنىڭ سۈيۈمكەن دېگىلى بولمايدۇ. ئەمدى بۇ سۇ مەسىلىسىنىڭ ئۆزىدە ئەسلى پىقھىي كىتابتا ناھايىتى تەپسىلىي دېيىلىدۇ. ئەمدى بۇ يەردە سۇنىڭكى ئۆزى، مەسىلەن، دېڭىز سۈيى بولىدۇ، مەسىلەن، كۆل سۈيى بولىدۇ، دەريا سۈيى بولىدۇ، كىچىك ئېرىق سۈيى بولىدۇ، مەسىلەن، نېمە سۈيى بولىدۇ، مەسىلەن، كۆل سۈيى بولىدۇ، ئۆزى ئايرىم ئىش قىلغان. ۋە ئۇنىڭدىن باشقا ئۆينىڭ ئىچىدىكى سۇ بولىدۇ. قاچىدىكى سۇ بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە، پۇلغا ئېلىپ كەلگەن سۇ بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇشۇنداق ئەھۋال بولىدۇ. ئەمما دېڭىزنىڭ سۈيى، يامغۇر سۈيى، بۇلاق سۈيى، دەريا، چوڭ دەريا سۈيى، ئېرىق سۈيى دېگەندەك، ئۇنىڭغا ھېچقانداق بىر ئادەم نېمە قىلالمايدۇ، ئىگىدارچىلىق قىلالمايدۇ. ئەمما ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، كۆلىسى، ئۆزىنىڭكى شەخسىي مۈلكى بولغان بولسا، ئۇ ئادەم ئۇنى ئىشلەپ، ئۇنى ھىرز دەيدۇ، ئىھراز. يەنى ھىرز قىلىپ، ئۇنى ساقلاپ، ئۇنى مېنىڭكى دەپ قىلىدىغان ئىش، كۈچ چىقىرىپ، ئانى ئىشلەپ، ئۇ ئادەم ئۇ سۇنى ئەكىپتۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇ بىر ئايادىن ئەكەلگەن سۇ بولغاندىن كېيىن، يا يامغۇردىن ياكى بۇلاقتىن مۇشۇنداق ئىشلەپ يۈرۈپ ياكى دۈمبىسىگە مۇشۇنداق ئاتىپ، مۇشۇنداق يا قۇدۇقتىن، يەنى تەختىدىن ئىشلەپ، مۇشۇنداق نېمە قىپتۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى سۈيى ئۆزىنىڭ بولىدۇ. ئۇنى ئىككىنچى بىر ئادەم، ئۇ مېنىڭ سۈيۈم دېيەلمەيدۇ. چۈنكى ئۇ سۇ، ئۇ ئادەم ئىشلەپ، ئەمگەك قىلىش ئارقىلىق چىقارغان سۇ. ئەمدى ئوت. ياشلىق نېمىدىكى؟ مۇشۇ يايلاقتىكى ئوت. شۇ يايلاقتىكى ئوتنىڭكى ئۆزى، ئەگەر ئۆزىنىڭكى زېمىننىڭ ئىچىدە، ئۆزىنىڭ زېمىننىڭكى ئوتى بولىدۇ. ئەمما يايلاق دېگەن نېمە ئۇ؟ ئومۇمىي ھېچقانداق بىر ئادەم ئىگە بولالمايدىغان يەرنى. بۇ يەردىكى ئۇ مېنىڭ ئوتۇم، ئاۋۇ، ما مېنىڭ ئوتۇم دېيىشچۇ بولمايدۇ. يەنە بىرسىگە ئاندىن كېيىن ياقىدىغان ئوت. مانا ئۆيدىكى، تاماق پىشۇرغان، ئۆينى ئايدىڭ قىلىدىغان بۇ ئوتلارنىڭ ئۆزىدىمۇ، ئۇ مېنىڭ ما ئوتۇم، ما مېنىڭ ئوتۇم دېيەلمەيدۇ ئەمدى. ئەمەلىيەتتە شۇ. ئەسمەر ئىبن مۇزەررەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ، شۇنداق دەپكى دېدى بۇ ئەسمەر، كەلدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە قېشىغا كەلدىم. كېلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بەيئەت قىلدى. پەيغەمبەر بەيئەت قىلغاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن سەبەقە ئىلا مائىن. بىر ئادەمكى سەبەقەت قىلسا، يەنى ئالدىن ئالا، مانا، ماڭغان بولسا، ئىگە بولغان بولسا، بىر سۇغىكى ئىگە بولمىدى، مانا، ئىلگىرىلمىدى. مانا شۇ سۇغا، مانا ئا سۇغا بىر مۇسۇلمان. بىر مۇسۇلمان بولغان يەنە بىر ئادەم بۇرۇنچە ئۇ يەرگە بىر ئادەم كەلمەپتۇ. كەلمەي بىرىنچى بولۇپ ئۇ ئادەم ئاشۇ يەرگە ئىلگىرى بولۇپ، بىرىنچى بولۇپ ئۇ ئادەم مېنىڭ سۈيۈم دېۋالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ سۇ ئۇ ئادەمنىڭ بولىدۇ. دېدى، دەيدۇ. يەنى بۇ يەردە، ئۇ يەردە ھېچقانداق بىر ئادەم، مەسىلەن، ئا سۇنىڭكى بۇ يەردە مۇنداق كېلىۋېتىپتۇ ياكى پارچىلاش نېمىسى مۇمكىنكەن. ئۇ چاغدا كىمنىڭكى ما مېنىڭ سۈيۈم دېسە، ئالدىدا شۇ ئادەمنىڭ بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئانا ئىككىنچى بىر ئادەمنىڭ بولىدۇ. مۇنداقچۇ بولىدۇ. ئەمما ئومۇمىي سۇنىڭكى ئۆزى، مەسىلەن، دېڭىزدىكى، دېڭىز سۈيى ۋە بېلىق ۋە بۇ ھاۋادىكى ئۇچارلىق دەيدۇ. مەسىلەن، ھاۋا دېگەنىدەك، بۇنداق نەرسە بىر ئادەم مېنىڭكى ھاۋايى، مېنىڭكى ئۇچارلىقى، مېنىڭكى، مانا بۇ دېڭىز سۈيۈم دېيەلمەيدۇ ئەمدى. شۇڭا ھازىرقى خەلقئارانىڭكى نېمىسىدە، مانا مەلۇم دۆلەت ئاشۇ چېگرىغا يېلىق دېڭىز ياقىسى بولسىمۇ، ئۇ دۆلەت يېلىق بەلگىلەپ بېرىدىغان شۇنچىلىك يەرنىڭكى ئۆزى دۆلەتكە ئىگە. ئۇنىڭدىكى ئومۇمىي خەلقئارا مۇسۇلمان كىشىلەرگە ئائىت دەيدىغان ئاشۇنداق قانۇن بار ھازىر چىقارغان. تاۋۇس رىۋايەت قىلدى، مۇرسەل بولغان ھالەتتە. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. بىر ئادەمكى تىرىلدۈرسە ئۇ ئادەم، مانا زېمىندىن بولغان ئۆلۈك زېمىننى، پەس ئۇ زېمىن ئۇ ئادەم ئۈچۈندۇر. ئۇ ئادەم ئۈچۈن بولىدۇ. يەنى ناباتنى دېدۇق ئابىياتىن. يەنى ھېچقانداق بىر ئادەم قەدىمى يەتمىگەن، يەنى شەھەرنىڭكى سىرتىدا بولغان، ھەم يايلاق ئەمەس. مانا ئۇ ھېلىقى تۆگە كالىلارنىڭكى، قويلارنىڭكى ئۇ يەر تۇۋىغا باسمىغان. ئاشۇ يەرنى ئاپىرىپ بىر ئادەم كىم مېنىڭ دېسە، ئۇ چاغدا ئۇ ئادەمنىڭ بولىدۇ. يەنى بۇ يەردە ئاساسەن بۇ ئىككى مەزھەپ. بىزنىڭ ھەنىپىي مەزھەپتە جەزمەن ئىمام، دۆلەتنىڭكى رەئىسى بەكىتىپ بېرىدۇ، ئاندىكى بولىدۇ. بەزى، ئۇنىڭدىن باشقا ئالىملار دەيدۇ، يەنى بۇلار، ئاشۇ ئاللا، ئاللانىڭ رەسۇلى مۇشۇنداق دېگەندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئانداق بولغاندىن كېيىن دۆلەتنىڭ رۇخسىتى ئالمىسىمۇ، ئۆزى بېرىپ ئاشۇ ئېۋالسا شۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ۋە زېمىننىڭكى ئادىسى، يەنى ئاد قەۋمىدىن قالغان، ئاد قەۋمىگە مەنسۇپ بولغان زېمىنلار. ئو، قەدىمىي، 1000، 2000، 3000 يىلنىڭ ئالدىدىكى. بۇ زېمىن ئاللا، ئاللانىڭ رەسۇلى ئۈچۈندۇر. بۇ بىر ئادەم شەخسىي مۈلكى ئەمەس. ئاندىن كېيىن بۇ مەندىن سىلى ئۈچۈندۇر. مەن سىلىگىكى، يەنى ئومۇمىي مۇسۇلمان خەلققە مەن بۆلۈپ بېرىمەن بۇنى، دېدى، دەيدۇ ئەمدى. يەنى ھازىرقى مانا يەمەن، ئاد قەۋمى شۇ يەردە ئۆتتىغۇ ئەمدى، شۇ يەردە دېمەكچى. ۋە رىۋايەت قىلدى شەرھى سۈننىدە شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنى كېسىپ بەرگەن ئىدى ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا مەدىنەمدىكى بولغان بىر دۇر ئىدى. بىر ھويلىنى، بىر ساتمىدەك، مۇنداق، ھېلىقى، مۇنداق ھويلا، ئولتۇرسا ئولتۇرغۇدەك، مۇشۇنداق بىر يەرنى بۆلۈپ بەرگەنتى دەيدۇ. مانا بۇ يەرنىڭكى ئۆزى ئەنسارنىڭكى ئىمارىتىدىكى ئوتتۇرىسىدا ئىدى. نېمىلەردىن؟ مانا مەنزىلدىن ۋە خورما دەرىخىدىن. يەنى ئەنسارلارنىڭكى ئۆيلىرى ۋە خورما دەرەخلىرى باركەن، شۇنىڭكى ئوتتۇرىسىدا مەدىنەمدە بولغان بىر يەرنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلىپ بېرىپتۇ؟ بۆلۈپ بېرىپتۇ. ما سېنىڭ بولسۇن دەپ. قارىغان چاغنىڭ ئۆزىدە بۇ يەر ھېچكىمنىڭ ئىگىسى يوقكەن-دە ئەمدى. كۆرۈپ بەرگەندىن كېيىن شۇنىڭ بىلەن دېدى. بەنۇ ئابدۇل زۆھرە دېگەن مۇشۇ كىشىلەر، نەككىب ئەننا ئىبنە ئۇممى ئەبد. يىراق قىلغىن سەن، يا رەسۇلاللا، بىزدىن بۇ ئىبنى ئۇممى ئەبدىنى. ما ئابدۇللا مەسئۇد دېمەي، يەنى بۇ يەردە سەن بۇ قۇلنىڭكى ئاپىسى بولغان، قۇلنىڭ ئاپىسىنىڭكى ئوغلىنى يىراق قىل دەپتۇ. يەنى سەل ياقتۇرماپتۇ-دە. بۇ بىزنىڭ ئارىمىزغا كىرىپ قالدى بۇ. بۇ يەردە يىراق، بۇنى بەرمىگىن بۇ يەرگە دەپتۇ. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلار ئۈچۈن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. نېمە دېدى؟ فلما ابتعثني الله إذن. ئاندىن بولغاندىكىن، بەس نېمە ئۈچۈن؟ نېمە ئۈچۈن مېنى ئاللا تائالا پەيغەمبەر قىلىپ ئەۋەتتى بۇ ۋاقىتتىكى؟ مانا مېنىڭكى مۇشۇ ھەقنىڭكى، ھەق، مانا ھەقنىڭ ئىگىسىنى ھەقنى ئېلىپ بېرىدىغان، ئادالەت مۇشۇنداق قىلىدىغان، ئاجىز كىشىنىڭكى ھەققىنى قوغدايدىغان، مانا زالىملارنى ئۇنى ئەدىپىنى بېرىدىغان، مانا مۇشۇ ئىشتا ئاللا تائالا مېنى مۇشۇنى دەپ ئەۋەتمىسە، مېنى نېمە دەپ ئەۋەتتى؟ مېنى پەيغەمبەر قىلىشى نېمە ئۈچۈن؟ سىز ئابدۇللا ئىبن مەسئۇدنى سىز بۇ، كۈچ، نېمە قىلدى، ئۇ كۈچ يەتمەيدۇ، بۇ دېگەن ئاجىز. ئۇ دېگەن بىز ئانداق قىلىمىز، بىز دېگەن ئۇ، بۇ ھېلىقى نېمىنىڭكى، ئەبدى ئىبنى زۆھرىنىڭكى بالىلىرى بىز مۇنداق دەپ، ئۇنى بوزەك قىلماقچىمۇسىز؟ دېدى. جەزمەن ئاللا تائالا، جەزمەن ئاللا تائالا مۇقەددەس، يەنى پاك دەپ، پاكلىمايدۇ. گۇناھدىن، خارلىقتىن، ۋەيرانچىلىقتىن، سۈرگۈنلۈكتىن، مۇشۇنداق ۋەتەنسىزلىكتىن بولغان مۇشۇنداق ئېچىنىشلىق ئەھۋالدىن ھېچقانداق بىر ئۇممەت خەلقنى مانا پاكلىمايدىكەن، مانا بېرىلمەيدۇ. ئاجىز ئۈچۈن، ئۇلارنىڭ ئىچىدىكى ئاجىز ئۈچۈن ئۆزىنىڭ ھەققىنى بېرىلمەيدۇ. يەنى ئاجىزنىڭكى ھەققىنى بەرمەيدىغان ھەر قانداق بىر مىللەتنى، خەلقنى ئاللا تائالا نېمە قىلمايدۇ؟ ئۇ خەلقنىڭ ئۆزىنى قۇللۇقتىن، خانىۋەيرانلىقتىن، مۇشۇنداق ھەر خىل ئېچىنىشلىق ئەھۋاللاردىن، سۈرگۈنلۈكتىن، مۇشۇنداق بىچارىلىكتىن ئاللا ئۈچۈن بۇنى پاكلىمايدۇ. شۇ پېتىم قويۇۋاتىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. مانا بىزنىڭكى مۇشۇنداق سۈرگۈندە بولۇشنىڭكى، مۇشۇنداق ۋەيران بولۇپ، مۇشۇنداق مۇستەملىكە بولۇشنىڭ بىر سەۋەبى، ئۆز ئوتتۇرىمىزدىكى غېرىب، مىسكىن، شۇنداق بىچارە، ناھايىتى نامرات كىشىلەرنىڭ ھەققىنى نېمە قىلماسلىق، بەرمەسلىك. ئۇنى يېۋېلىش، ئۇنى بوزەك قىلىش، ئۇنى قويۇۋېلىش، مانا مۇشۇ سەۋەبتىن شۇ بولغان. ئەگەر مۇشۇ نەرسىنى ئۆزگەرتسە، مېنىڭ پۇلۇم بارتى، مېنىڭ ھوقۇقۇم بارتى، مېنىڭكى ئابرۇيۇم بارتى دەپ ئۇ بىچارىنى ئۇرۇپ، تىللاپ، قورقۇتۇپ، ئۇ كىشىنىڭ ھەققىنى ئېلىپ، ئىشلىتىپ، ئاشۇنداق ئۇرۇپ، ئۆلتۈرۈپ، ئاشۇنداق قىلساق، بىزگە بۇ ئىش بولمايدۇ. بۇنى نېمە قىلىشىمىز كېرەك؟ ئوڭشاش كېرەك. يەنە ئەمر ئىبن شۇئەيبتىن رىۋايەت قىلدى، بۇ كىشى ئۆزىنىڭ ئاتىسى، ئاتىسى دادىسىدىن. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھۆكۈم قىلغان ئىدى، سەيلى مەھزۇر دېگەن جايدا. سەيلى مەھزۇر دەپ مەدىنەنىڭ ئەتراپىدا بىر جاي باركەن. شۇ يەردە ھۆكۈم قىلغان ئىدى، شۇكى تۇتۇلغاي بۇ سۇنى، ھەتتاكى يەتكەي نېمىگە، نېمىگە، كەئبەين، ئىككى ئوشۇققىچىلىك. يەر قويغان ۋاقتى ئۆزىدە مەھزۇر دېگەن يەردىكى سۇنىڭكى ئۆزىنى بىر ئادەم، ئاشۇ زېمىنگە كىرگەن ۋاقتى ئۆزىدە مۇنداق يول قىلىپ ئەمەس، ئوشۇققا بولغاندىك، بولغۇچىلىك ئاشۇ يەردە توختىتىۋالسا بولىدۇ. ئاندىن كېيىن قويۇپ بېرىلىدۇ، ئەلا، ئاندىن قويۇپ بېرىدۇ، ئەلا، ئەسپەلگە. يەنى ئۈستىدىكى ئادەم، ئېرىقنىڭ تەرىپى ئۈستىدىكى ئادەم، تۆۋەنكى ئادەمگە ئاندىن كېيىن قويۇپ بېرىدۇ. ئوشۇققا كېلىپ رەسمىي زېمىن، رەسمىي تويۇپ، يەنى رەسمىي تولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ئىككىسىگە مۇنداق قويۇپ بەرسەڭ بولىدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ ھۆكۈمچۇ قىلغان. ئۇنداق بولغاندىكىن بۇ سۇ ئومۇمىي ئورتاق نېمە بولغاندىكىن ئۇنىڭكى ھەققى دېگەن، يەنى شېربەت قانداق بولىدۇ؟ سۇغا يېقىن باشتىكى ئادەمنىڭ ھەققى بولىدۇ. ھەققى ئاشۇ زېمىن رەسمىي توشقۇچىلىك بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن، ئۇنىڭدىن كېيىنچە بولىدۇ دەيدۇ ئەمدى. سەمۇرە ئىبن جۇندۇب رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن سەمۇرە بىرتى، ئۇ سەمۇرە ئۈچۈن مېنىڭ قومىدىن بىر ماڭىدىغان بىر يولچۇ ئىدى. بىر ئەنساردىن بولغان بىر ئادەمنىڭكى باغچىسىنىڭ ئىچىدە. ئەنساردىن بولغان بىر ئادەمنىڭكى ئىچىدە ئاشۇنداق، نېمىسى بوپتۇ ئەمدى. بىر باغچىسى، بىر يول بوپتۇ بۇ سەمۇرىنىڭكى. باغنىڭ ئىچىدە بىر قومىدىن بولغان يول، يەنى قومىنىڭكى يولى. ئاشۇ بىر قومىسى باركەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلىپ بەرگەن ياكى نېمە قىلغان. شۇ قومىنىڭ بىر يولى، ئەنسارنىڭ بېغىنىڭ ئىچىدە بىر يول باركەن. ۋە يەنە بىر ئادەم بىلەنكى شۇ يەنە بىر ئادەم بىلەن، مانا، بىللە، يەنە بىر ئادەم بىلەن بىللە بىر يول بارتى، ئۆزىنىڭكى يەنە بىر ئادەم ئەھلى. يەنە بىر ئادەمنىڭكى ئەھلىكى يەنە بىر ئادەم بىلەن، يەنى ئۇنىڭكى بالىۋاقىسى بارتى، ئۇنىڭكى خوتۇن بالىۋاقىلار شۇنداق تۇرغان، ئۇنىڭ بىلەن بىللە، يەنى ئەنسار ۋە ئۇنىڭدىن باشقا يەنە بىر ئادەم باركەن، شۇنىڭ بىلەن بىللە شۇ ئىگە بولغان باغنىڭ ئىچىدە ئۇنىڭغا ماڭىدىغان بىر قومىنىڭ ئىچىدە بىر يول باركەن. يول بارغاندا بەس بىرتى سەمۇرە كىردى شۇ ئۆزىنىڭ خورما دەرىخىنىڭ قېشىغا ئاشۇ يول بىلەن باغنىڭ ئىچىدىن مۇشۇنداق كىردى. بەس ئازار بەردى بۇ سەمۇرە شۇ كىرىش بىلەن ئا ئادەملەرگە ئازار بەردى. قاراپ باقسا، بىر ماڭدى، كەلدى باغنىڭ ئىچىدە. ئۇ خوتۇن بالىۋاقىلىرى بار، ھوي، ئۇنداق، ئۇنداق، مۇشۇنداق قىلدى. ئۇندىن كېيىن بۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام، بۇ سەمۇرە پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كەلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كېلىپ، بۇ ئادەم مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا شۇ ئىشنىچۇ دېدى. مۇشۇنداق قىلىمەن دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا بۇ سەمۇرەدىن پەيغەمبەر ئەلەيھىسسالام تەلەپ قىلدى، تاشىكى ئۇنى ساتقاي. سېتىۋات دېدى. بۇ ئادەم سېتىپ بەر دەپتۇ. ئۇنى ئۇنىماپتۇ. ئۇندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام تەلەپ قىلدى، ئۇنىڭدىن شۇكى ئۇنى يۆتكىگەن. يەنى تېگىشتۈر. سەن ما يەردە قومىنى، ما ئادەمنىڭكى باغنىڭ ئىچىگە كىرمەي، باشقا بىر قومىسى بولۇپ قالسا، ئۇنى تېگىشتۈرۈۋات دېگەن، يەنە ئۇنىماپتۇ. دېگەندىن كېيىن ئۇنداق بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپتۇ، ئۇنىڭ ئۇنداق بولسا، ئۇنىڭغا ھېبە قىلىپ بېرىۋات. ساڭا مانداق، مانداق ساۋاب بولسۇن دەپتۇ. دېگەندىن كېيىن بىر ئەمرەن دېگەن بىر گەپنى دېدى دېگەن گەپ، يەنى گەپنى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ سەمۇرىنى بۇ ئىشتا نېمە قىلدى؟ قىزىقتۇردى. سەن شۇنداق ساتساڭ، نېمە قىلساڭ، ھېبە قىلساڭ، ئاللا مانداق ساۋاب بېرىدۇ، ئانداق بېرىدۇ، مۇنداق بېرىدۇ دېگەندىن كېيىن، مانا سەمۇرە بۇنى ئۇنىمىدى. ئۇنىمىغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئەنتە مۇدار. سەن نېمە ئادەم، زەرەر بېرىدىغان ئادەمكەنسەن. دەپ دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەنسارىيغا، ئىزھەب پەقتەئ نەھلەھۇ. ئۇنداق بولسا كەس. بار، ئۇنىڭ بۇنى قومىسى كېسىۋات ئۇ يەردىن. دېدى، دەيدۇ. ئەمدى بۇ نېمىشقا ئۇنداق قىلدى سەمۇرە دېسە، چۈنكى سەمۇرەگە ھېلىقى قومىنىڭ ئۆزى ئۆزىنىڭ ئەمەسكەن. باشقا بىر ئادەم بۇنى ئارىيەتكە بېرىپ تۇرۇپتىكەن. شۇڭا ئۇنىماپتۇ-دە ئەمدى. ئەمدى بۇ ھازىر دەۋرنىڭ ئۆزىدە بۇ پەيغەمبەر مۇشۇنداق بۇيرۇسىمۇ ئۇنىمىدى دېگەن گەپنىڭ ئۆزىدە مۇشۇنداق كېلىشى مۇمكىن. لېكىن شۇ ۋاقىت ئەمەلىي ئەھۋالدا ئەمدى ئادەمنىكى ئاشۇ قومىنىڭ ئۆزى باشقا ئادەمنىڭ ھەققى بولغاندىن كېيىن ئۇ چاغ ھەم ساتالمايدۇ، ھەم بېرەلمەيدۇ. ئاندىن بولغاندىن كېيىن شۇ ئېتىبار بىلەن شۇ ئۇنىمىغان گەپ. ئەمدى بۇ ھەدىسنىڭكى قىسقارتىلمىسى مۇشۇ. ئەمما باشقا بىر ھەدىس كىتاب بۇنىڭدىن سەل كەڭرەك، بىر رىۋايەت قىلغان بىر رىۋايەت بولۇشى مۇمكىن. جابىر رەزىياللاھۇ تائالا ھەدىسىنىڭكى مەن ئەھيا ئەردان دېگەن بىر ھەدىسى بارتى، ماۋۇ مىسباھ سۈننىدە، مەسابىھ سۈننىدە، مانا شۇ غەسپنىڭكى بابىدا، مەن سەئد ئىبن زەيدنىڭكى نېمىدە رىۋايىتى بىلەن ئۇنى ئاشۇ مەن ئەھيا دېگەن گەپنى بابۇل غەسپىدە نېمە قىلدۇق دېدۇق. ئەسلى مۇشۇ يەردە بارتى ئۇ. ۋە ئۇزاق قالماي زىكىر قىلىمىز ئەبى سىرمىنىڭكى نېمىسىنى، ھەدىسىنى، مەن دەررە ئەدەررەللاھۇ بىھى دېگەن مۇشۇ ھەدىسنى بابۇ ما يۇنھا مىنەت تاھاجۇر دېگەن ئاشۇ بابتا شۇ يەردە دەيمىز دەيدۇ ئەمدى. ئۈچىنچى پەسىل. ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئائىشە. مانا دېدى، شۇنداق دەپكى جەزمەن ئائىشە دېدى. يا رەسۇلاللا، نېمانداق بىر نەرسىكى ھالال بولمايدۇ توسۇش؟ دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، سۇ، مانا تۇز، ئوت دېدى. دېگەندىكى دېدى ئائىشە. دېدى، مەن يا رەسۇلاللا، مۇشۇ سۇنىغۇ جەزمەن بىلدۇق، ئۇنى توسۇپ بولمايدىكەن. نېمە تۇز بىلەن ئوتنىڭكى، ئوت ياقىدىغان ئوتنى كۆيدۈرىدىغان ئوتنىڭكى، نېمە ئۈچۈن ئۇنى توسۇپ بولمايدۇ دەيمىز دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، يا ھۇمەيرە، ھۇمەيراخان يەنى. بىر ئادەمگە ئوتنى بەرگەن بولسا، گوياكى ئۇ ئادەم بىر نېمەسىنىڭكى ھەممىسىنىڭكى مانا شۇ ئوت نېمە قىلدى؟ ياقتى. يەنى شۇ ئوت پۇشۇدى. ئوتنىڭكى سەۋەبىدىن پۇشۇغان نەرسىنىڭ ھەممىنى سەدىقە قىلغان بولىدۇ. مانا بىر تال ئوتنى بېرىپ قويسا، شۇ ئوت ئارقىلىق پۇشۇغان نەرسىنىڭ ھەممىنى سەدىقە قىلغان بولىدۇ. يەنە بىر ئادەم مانا تۇزنى بەرگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇ ئادەمنىڭكى ئۆزى مانا شۇ تۇز ياخشى قىلغان نەرسىنىڭكى ھەممىسىنى نېمە قىلغان بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ مانا ھەدىيە قىلغان بولىدۇ. بىر ئادەم، بىر مۇسۇلمانلارنى، بىر مۇسۇلمان بۇ ئادەمنى سۇدىن بىر ئۈچۈم، بىر يۇتۇم سۇ بىلەن سۇغارغان بولسا، ئۇ بىر جايدىكى مانا سۇ تېپىلدى. سۇ تېپىلغان يەرنىڭ ئۆزىدە بىر يۇتۇم سۇ بىلەن بىر مۇسۇلمان سۇغارغان بولسا، گوياكى ئۇ ئادەم بىر قۇلنى ئازاد قىلغان بولدى. بىر ئادەمكى بىر مۇسۇلماننى بىر يۇتۇم سۇدىن سۇ بىلەن سۇغارغان بولسا، ئۇ چاغ سۇ تېپىلمايدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەم، ئا ئادەمنى ھايات قالدۇرغان بولدى. مانا ئۆلمەي تىرىلدۈرگەن بولدى، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. ئانداق بولغاندىكىن، مەن مۇشۇ ھەدىسكە ئاساسەن قانداق بولدى ئەمدى؟ ئۈچ نەرسە توسۇشقا بولمايدۇ. مانا بۇنىڭكى ئۇنى توسماي ئۇنى بەرسەك، ئۇ چاغدا بىزگە نېمە بولىدىكەن؟ ساۋاب، سەدىقە. مانا بۇچۇ بولىدۇ. شۇڭا ئۇنى توسۇشقا بولمايدۇ. بۇنىڭكى ئاللا بېرىدىغان ساۋابى، ئەجرىسى ناھايىتى جىق. شۇنىڭ ئۈچۈن بۇنى شۇ توسۇشقا بولمايدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەن دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.